أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب بيع المزابنة، وهي بيع التمر بالثمر، وبيع الزبيب بالكرم، وبيع الأرايا. بۇ مۇزابەنەتنىڭكى سودىسىنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. يەنى مۇزابەنەت. مۇزابەنەت دېگەن نېمە دېسە، مۇزابەنەت دېگەن خورمىنى ھۆل خورمىغا سېتىش. سەمەر دېگەن ئەسلى بۇ ھېلىقى مېۋە بولۇپ، مېۋىنىڭكى كۆپىنچىسى نېمە؟ ھۆل. شۇنى ھەممىسى نېمە دەيدۇ؟ ئۇنى مېۋە دەيدۇ. مەيلى خورمىنىڭ بولسۇن، مەيلى ئۆرۈك بولسۇن، ئۆرۈك ياكى شاپتۇل دېگەندەك مۇشۇنداق يېگىلى بولىدىغان نەرسىنىڭكى ھەممىسىنى ئەرەبچە تىلدا سەمەرۇن، ئۇنىڭكى جەمئىسى ئەسمار دەپچۇ ئاتىلىدۇ. ما يەردە ئەمدى شۇ ھۆل مېۋىنىڭكى ئىچىدىكى، يەنى بۇ مېۋىنىڭ ئىچىدىكى ئۇ خورمىنىڭكى ھۆل مېۋىسىنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ما يەردە شۇنى ئىرادە قىلىمىزكى، يەنى ھۆل مېۋە، ھۆل خورما دېگەن گەپ. تەمەرۇن دېگەن قۇرۇتۇلغان، ھۆل خورمىنىڭكى ئۆزىنى قۇرۇتۇلغاندىن كېيىن، كېيىنكى خورمىنىڭكى ئۆزىنى، مانا ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى تەمىر دەيدۇ ئەمدى. ئەمدى ھۆل خورمىنىڭ ئۆزى رۇتەب دەيدۇ. بۇ يەردە رۇتەب دېمەي، سەمەر دېيىشى بۇ ھېلىقى كۈلنى زىكىر قىلىپ، جۈزئىينى ئىرادە قىلغاننىڭ قاتارىدىن. يەنى بىر ئادەم ھۆل خورمىنىڭكى ئۆزىنى، مانا، قۇرۇق خورمىنىڭكى ئۆزىنى ھۆل خورمىغا ساتقان بولسا، بۇنى ئەرەبچە تىلدا شۇ ۋاقىت ئۆزىدە مۇزابەنەت دەيدىكەن. ئەسلى بۇ مۇزابەنەتنىڭكى لۇغەت مەنىسىنىڭكى ئۆزى بۇ نېمە دېسە، بۇنىڭكى ئەسلى ئالداش دېگەن مەنىدىكەن. كېيىن ئاندىن كېيىن ئەرەبلەرنىڭكى شۇ ۋاقىت ئۆزىدە مانا بۇ ھېلىقى قۇرۇق خورمىنىڭ ئۆزىنى ھۆل خورمىغا ساتىدىغان، مانا مۇشۇنداق بىر نېمە باركەن، ئىش باركەن. يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆيىدە قۇرۇق خورما بار. قۇرۇق خورما بولغاندىن كېيىن، يەنى بەزى يەنى خورمىسى بار ئادەملەرنىڭ، خورمىسى بار ئادەمنىڭ ئۆزى ئەمدى ئەتىياز، ياز ۋاقىتنىڭ ئۆزىدە، 7-8-ئاينىڭكى ئۆزىدە دەيلى ئەمدى. بۇ ھۆل خورما بولىدۇ. ھۆل خورما بولغاندىن كېيىن بۇ ئادەملەرنىڭ ئۆزى ئەمدى ھۆل خورمىنىڭكى، ئۇنىڭكى باشقا بىر تەمى بولغاندىن كېيىن، ئانىغا تېگىشتۈرۈپ مۇنداق بىر ساتىدىغان ئىش بار. ساتىدىغان ئىش بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى نېمە دەيدىكەن؟ ئۇنى مۇزابەنەت دەيدىكەن. مۇزابەنەت دېگەندىن كېيىن بۇ ئېتىبارى بىلەن بۇنداق بىر سودا قىلغان بولسا، بۇ سودىنىڭكى ئۆزى دۇرۇسمۇ، دۇرۇسچۇ ئەمەسمۇ؟ بۇ. يەنە بىر ساندىن كېيىن كىشمىشنىڭكى ئۆزىنى مانا ئۈزۈمگە. كىشمىش دېگەن ئۈزۈمنىڭكى قۇرۇتۇلغان شەكلىنىڭكى ئۆزىنى مانا زەبىب دەيدۇ ئۇنى. ئۇنىڭكى ھۆل ھالەتتىكى ئۈزۈمنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ كەرمۇن، كەرەمۇن ۋە ئىنەبۇن دەپچۇ ئاتىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن كىشمىشنىڭكى ئۆزىنى مانا ئۈزۈمگە ساتسا، يەنى قۇرۇتۇلغان ئۈزۈمنى مانا ھۆل ئۈزۈمگە ساتسا، بۇ بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب؟ يەنى بولمايدۇ. ئەمدى يەنە بىرسى بەيئۇل ئەرايا. ئەرايانىڭكى ئۆزىنى نېمە قىلىش، ئۇنى سېتىشنىڭ بابىدۇر. ئەمدى ئەرايا دېگەن گەپنىڭ ئۆزى تۆۋەندە كېلىدۇ ئايرىم بىر بابتا. يەنى ئەرىيە دەيدىغان بىر سودا بار. بۇ سودا قاۋۇ دېسە، ئەسلى ئەرىيەنىڭكى ئەسلى لۇغەت مەنىسىنى ئۆتكەندە ئازراق دېگەندەك، بۇنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى خالىي بولۇش، ئۆتنىگە بېرىش، ھەدىيە قىلىش دېگەن مەنىدىچۇ بولىدۇ. ئەمدى شۇ ۋاقىت ئۆزىدە بىر قىلىدىغان بىر ئىش باركەن. بۇ ئىش نېمە بولسا يەنە ھۆل خورمىنىڭكى ئۆزىنى قۇرۇق خورمىغا سېتىپ، مانا مۇشۇنداق قىلىدىغان بىر ئىش باركەن. بۇ ئىشنىڭكى ئۆزى، يەنى ھەر خىل بەش-ئالتە خىل شەكىل باركەن ئەرىيەنىڭكى. مۇشۇ ھەدىسى دېيىشىچە. ئۇنداق بولغاندىكىن شۇ سودىنىڭكى ئۆزىنى قىلسا، مانا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ. دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇزابەنەتتىن ۋە مۇھاقەلەتتىن. مانا مۇزابەنەت دېگەن يۇقىرىقى تەپسىرگە ئاساسەن، مانا قۇرۇق خورمىنىڭكى ئۆزىنى ھۆل خورمىغا سېتىش. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلدى؟ ئۇنى توستى. ۋە شۇنىڭدەك مۇھاقەلەت. مۇھاقەلەت دېگەن ئەسلى ھاقەلە يا يۇھاقىلۇ. مۇھاقەلەتتىن چىقىدۇ. بۇنىڭكى سۇلاسى مۇجەررەت. ھەقەلە يەھقىلۇ ھەقىل دەيدۇ، يەنى زەرەئە يەزرۇ زەرئ دېگەن نېمىدە ئۇ مەنىدە. يەنى تېرىدى. تېرىش دېگەن گەپ. تېرىش ئەمدى ھەقىل دېگەنگە يېشىللىق. مۇشۇ زىرائەتنىڭكى ئۆزىنى ئەرەب تىلىدا نېمە دەيدۇ؟ ھۇقۇل شۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ مۇھاقەلەت دېگەن، يەنى ئاشلىقنىڭكى ئۆزىنى مانا ئاشۇ سۇمبۇلدا، يەنى ئاشۇ قوناق ياكى بۇغدا ياكى گۈرۈچ بولغان بولسا، ئۇنىڭكى بېشىدا تۇرغان ئاشۇنداق نېمىنىڭكى ئۆزىنى، ئاشلىقنىڭكى ئۆزىنى مانا ئۇ ساقلىغان ئۆتكەن يىل. ساقلاپ، خالىس بۇغداي ھالەتكە ئەكەلگەن، مانا مۇشۇنداق بۇغدايلارغا سېتىشنىڭكى ئۆزى نېمە بۇ؟ مانا بۇنىڭدىن نېمە دەيدۇ بۇنى؟ مۇھاقەلەت دەيدۇ. يەنى ھەقىل قىلىشتى دېگەن گەپ. يەنى مۇشۇنچۇ شۇ بەيئىنى ئاشتاقچۇ دەيدىغان گەپ. مەسىلەن، بۇغداينىڭكى سۇمبۇل ئىچى تېخى ئورمىغان ۋاقتىدىكى بۇغداينىڭ ئۆزىنى ئورۇپ بولغان، بۇغداينىڭكى ئۆزىگە نېمە قىلىدىغان گەپ؟ ئۇنى ساپ بۇغداينىڭ ئۆزىگە تېگىشىدىغان گەپ. ما بۇغداي ئېتىزدىكى. تېگىشكەندىن كېيىن، ساتىدىغاندىن كېيىن بۇنى نېمە دەيدۇ؟ مۇھاقەلەت. مانا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلغان؟ بۇنى توسقان. چۈنكى بۇ ئىككىلىسىنىڭكى ئۆزى ھەر ئىككىلىسىدە، مەسىلەن، يول خورما بولسۇن، قۇرۇق خورما بولسۇن ياكى ئۇ باشاقنىڭكى ئىچىدە، باشاقتىكى ئۇ بۇغداي بولسۇن، ئورۇپ بولغاندىن كېيىنكى بۇغداي بولسۇن. مانا، ئۇ بۇ ھەممىسى نېمە؟ جىنسى بىر. جىنسى بىر بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە ساتتى دېگەن گەپ. مەسىلەن، ئانىدىن ئازراق، مانىدىن جىقراق بېرىدۇ. بەرگەندىن كېيىن شۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن بۇ سودىچۇ بولغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ بۇنى رىبا بولىدۇ دەپ نېمە قىلغان؟ بۇنى توسقان دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلىپ بىزگە يەھيا ئىبن بۇكەير دېدى يەھيا. ھەدىس بايان قىلىپ بىزگە لەيس، لەيس بولسا ئۇقەيلدىن، ئۇقەيل بولسا ئىبن شىھابتىن. دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا سالىم ئىبن ئابدۇللا. بۇ كىشى بولسا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپتۇ، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى، ساتماڭلار سىلەر مېۋىنى. مېۋىنىڭكى ئۆزىنى ساتماڭلار، ھەتتاكى ئاشكارا بولغاي شۇ مېۋىنىڭكى سالاھىيىتى. يەنى يېگۈدەك، مانا سالاھىيىتى ئاشكارا بولغان قەدەر شۇ مېۋىنىڭكى ئۆزىنى ساتساڭلارچۇ بولمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى. ۋە ساتماڭلار سىلەر، مانا مېۋىنىڭ ئۆزىنى خورمىنىڭكى باراۋىرىگە نېمە قىلماڭلار، يۆل مېۋىنىڭكى، يۆل خورمىنىڭكى ئۆزىنى، مانا رۇتەبنىڭكى ئۆزىنى، مانا خورمىغىچۇ ساتماڭلار. چۈنكى، نېمىشقا؟ چۈنكى يۆل خورمىنىڭكى ئۆزى بىلەن بۇ قۇرۇق خورمىنىڭكى ئىككىلىسىنىڭكى ئەسلى جىنسى نېمە؟ ئۇ بىر. بۇنىڭدا رىباچۇ بولۇپ قالىدۇ. بۇنداقچۇ قىلماڭلار دېدى. ئانداق بولغاندىن كېيىن، بۇ يەردە، بۇ نېمىنى ساتساق بولمايدىكەن؟ مانا، بەيئى مۇزابەنەت دېگەن بەيئىدە شۇنىڭدەك مانا بۇ خورمىنىڭكى ئۆزىنى يۆل خورمىغا، يۆل خورمىنى قۇرۇق خورمىغا سېتىشنىڭ ئۆزى نېمە ئەمەسكەن؟ دۇرۇسچۇ ئەمەسكەن دەيدۇ ئەمدى. ئەمدى بىزنىڭ رايونلىرىمىزدا بۇنداق بىر ئىش يوق. خورما يوق. ئەمدى، قۇرۇق ئۈزۈم، يەنى كىشمىش بىلەن، ئۇ ئۈزۈمچۇ بار. مەسىلەن، تۇرپانلاردا جىق چىقىدىغۇ ئەمدى. بۇنداق ۋاقىت ئۆزىدە بۇنداق بىر سودا قىلىپ قالغان بولسا، مەسىلەن، ما يۆل خورمىدىن، مەسىلەن، 2 كىلو، ما قۇرۇق خورمىنى، نېمە، يۆل ئۈزۈمنىڭ ئۆزىدىن 2 كىلو، ما كىشمىشتىن، بۇنى 1 كىلو بېرەي، مۇشۇنداق بىر تېگىشىپ بەرگەن بولسا، دېگەن بولسا، مانا بۇ سودا بولغان بولىدۇ، بۇ دۇرۇسچۇ بولمايدۇ. دېدى سالىم، ۋە خەۋەر بەردى ماڭا ئابدۇللا، ئابدۇللا بولسا زەيد ئىبن سابىتتىن، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رۇخسەت بەردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىن كېيىن ئەر-ئايالنىڭكى سېتىلىشىدا. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانى مانا، خورمىنىڭ ئۆزىنى، يۆل خورمىنى قۇرۇق خورمىغا ساتماڭلار. بىر مېۋىنىڭ ئۆزى ئۇنىڭكى يېيىشكە قەدەر، يېگۈدەك بولغان قەدەر ئۇنىچۇ نېمە قىلماڭلار، ساتماڭلار دېدى. شۇنىڭدەك كىشمىشنى ئۈزۈمگە نېمە قىلماڭلار، ساتماڭلار دېگەن، دېدى. مانا بۇ گەپنى كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەرايا دېگەن بۇ سودىنىڭكى ئۆزىدە نېمە قىلدى؟ بۇنىڭدا رۇخسەت بەردى. رۇخسەتچۇ بەردى. يەنى نېمىنى ئۇ ئەرايا دېگەن؟ ئەرايانىڭكى سودىسىدا. ئەرايانىڭكى سودىسى دېگەن گەپ، ئەسلى يەنە بىر مەنىنىڭ ئۆزىدە ئەرەييە دېگەن گەپنىڭ ئۆزى خورما دېگەن گەپ. خورمىنى سېتىشتىن ئىبارەت بولغان بۇ تىجارەتتە مانا يۆلنىڭكى ئۆزىنى يا يۆلنىڭكى ئۆزىنى ياكى مېۋىنى ئۇنى نېمە قىلساق بولىدۇ؟ ئۇنى ساتساڭلىچۇ بولىدۇ دەپ، مۇشۇ ئەرىيەنىڭكى سودىسىنىڭكى ئىچىدە بۇ سودىنى نېمە قىلدى؟ ئۇنى دۇرۇسچۇ قىلدى. ۋەلىكىن رۇخسەت بەرمىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ سودىنىڭ باشقىسىچۇ نېمە قىلمىدى؟ رۇخسەتچۇ بەرمىدى. ئەمدى ئەرىيە دەيدىغان بىر تىجارەت باركەن، سودا باركەن. بۇنىڭكى ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەبلەر ئادەتلىنىۋاتقان بىر قانچە ئادەت باركەن. شۇنىڭكى ئىچىدە بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە ئۇنىڭكى ئەرىيەنى چۈشەندۈرۈشتە بىر خىل چۈشەندۈرىدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ ئەرىيە دېگەن گەپنىڭ ئۆزى، مەسىلەن، بىر مېۋىنىڭكى ئۆزىنى يۆل مېۋىگە بۇنداق ساتقان بولسا، بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمما ئەرىيە دەيدىغان بىر سودا باركەن، بۇ ئەرىيەنىڭكى ئۆزى ئا مەنىدە ئاشتا بىر سودا دەپ ئاتالسىمۇ، لېكىن بۇنداق سودىنىڭكى ئۆزى دۇرۇس ئەمەس دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. دۇرۇس ئەمەس دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. دۇرۇس ئەمەس دەپ قارىغاندىن كېيىن، ئۇنداق بولغاندا بۇنى رۇخسەت بەرسە دېگەن نېمە دېگەن گەپ دېسە، بۇ ئەرىيەنىڭكى ئۆزى ئەينى زاماننىڭكى ئۆزىدە بۇ ئارىيەتۇندىن مۇشتەق. ئارىيەتۇن دېگەنمۇ ئۆتنە دېگەن گەپ بولىدۇ، يەنى ھەدىيە دېگەن گەپ بولىدۇ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ھەدىيە قىلىنغان، مەسىلەن، قانداق ھەدىيە قىلىدۇ؟ مانا تۆۋەندە ھەر خىل شەكىلدە دەيدۇ. دېگەندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى، مەسىلەن، ئەرەبلەرنىڭكى بۇرۇنقى ئادىتىنىڭكى ئۆزىدە مۇشۇ بايلار مۇنداق بىر ئادەم بولۇپ قالسا، ئۇ كەمبەغەللەرنىڭكى ئۆزىگە مۇشۇنداق مېنىڭكى ما خورمامنىڭكى ئۆزى، دەرەخ خورمىنىڭ ئۆزىنى سەن يېۋالغىن دەيدىغان گەپكەن. يول ۋاقتىنىڭ ئۆزىدە يېۋالغىن دېگەندىن كېيىن، ۋاي، ما ئادەم ماڭا بىر ئىككى تۈپ خورمىنى بەردى دەپ ئولتۇرۇپ، كەمبەغەللەر كىرىپ چىقىپ قالىدىكەن. كىرىپ چىقىپ قالغاندىن كېيىن، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ خورمىنىڭكى ئىگىسى بولغان ئادەم بۇنىڭدىن ئازار يەپ، بۇ نېمانداق بۇ ئادەم كىرىپ چىقىدۇ دەپ، ئاندىن كېيىن بۇ ئادەملەر دەيدىكەنكىن، ساڭا مەن ئانى بېرىپتىمەن. بەرگەندىن كېيىن ھازىر بۇنىڭكى ئورنىغا، ئاشۇ خورمىنىڭ تۈپىنىڭكى ئۈستىدىكى خورمىنىڭكى باراۋىرىگە مەن يەيدىغان بىر خورما بېرەي. سەن بۇنى نېمە قىلغىن؟ بىز بىئازار، مۇنداق ئازار بېرىپ، ئۇنداق بىر شەي نېمە قىلمىغىن، بىئارام قىلمىغىن سەن بىزنى، دەيدىكەن. مانا بۇنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ ئەرىيە بولىدىكەن. يەنى بۇنداق شەكىلدىچۇ دەۋاتىدۇ. بىزدىكى ھەنىپىي مەزھەپتە بۇنىڭكى ئۆزىنى ھەدىيە شەكلىدە، يەنى ئارىيەتتىن ئىشتىقاق قىلىپ، بۇنى ھەدىيە شەكلىدە قىلىپ، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت بەردى دېگەن شۇ خىلدىكى سودا دۇرۇس. ئەمما باشقا ھەدىستىكى سەۋەبىدىن، مەيلى يۆل خورما بولسۇن، قۇرۇق خورما بولسۇن، ھەممىسىنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان. بۇ نېمە بولۇپ قالىدۇ؟ رىبا بولۇپ قالىدۇ دەپ، ئۇنىڭدىن باشقا مەن رۇخسەت بەردىم، نېمە؟ ئۇنىڭدىن باشقا بۇ ئەرىيە سودىنىڭكى ئۆزىنى قالغان پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى دېگەن بۇ ھەدىسكە ئاساسەن، مانا قۇرۇق مېۋىنى يۆل مېۋىگە، مەيلى ئۈزۈم بولسۇن، مەيلى خورما بولسۇن، بۇنى توسقاندىن كېيىن رىبا بولۇش ئېھتىمالى توسقاندىن كېيىن، بۇنداق سودىنىڭ ئۆزى يەنە بىر تەرەپتىن ئەرىيەنىڭكى ئۆزىدە بۇنى مەنسۇخ دەپ نېمە قىلىدۇ، ئۇنى قارايدۇ ئەمدى. ئەمدى بۇنىڭدىن باشقىسىغا بولمايدۇ. يەنى خورمىدىن، يۆل خورمىنىڭكى ئۆزىنى قۇرۇق خورما سېتىشتىن ئىبارەت بولغان شۇنداق بىر شەكىلدە، ياكى ئۇ ئادەمنىڭكى قۇرۇق خورمىسى بار. يۆل خورما چىقىدىغان ۋاقىت بولۇپ قالدى. مەسىلەن، 7-ئاي، 8-ئايدا يۆل خورما شۇ چاغدا مانا ئۇ دەرەخنىڭ ئۆزىگە چىقىپ، ئۇ غورا بولۇپ، مۇشۇنداق قىلىدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن 8-ئاينىڭ ئاخىرى ئەتراپىدا رەسمىي ئۇ ساغىرىپ، ئۇنىڭدىن كېيىن ئېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاپتاپقا قويۇپ، ئۇ ھالەتتە ئۇنى نېمە قىلىپ، ئاندىن كېيىن ئۇنى قۇرۇتۇپ، شۇنىڭ بىلەن خورما ھالەتكە كېلىدىغان گەپ. مانا شۇ ئارىلىققىچە، بۇرۇن ئۆيدە ساقلاپ قويغان بىر قۇرۇق خورما بار. قۇرۇق خورما بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى خورمىغا ئومراق بولغاندىكىن، مانا بۇ ئادەمنىڭ ئۆزى قانداق قىلغان گەپ؟ ۋە بىز ماۋۇ يۆل خورمىنى، مانا بۇ ھېلىقى ماۋۇ خورمىنى بەرسەك، سەن يۆل خورماڭدىن بەرگەن بولساڭ، بىز بۇ بەك بۇنىڭغا ئىشتىياق قىلىپ كەتتۇق، دېگەندىكىن، بۇنىڭكى ئۆزىنىمۇ نېمە دەيدىكەن، ئۇنى ئەرىيە دەپ مۇنداق نېمە قىلىدىكەن، ئۇنى ئاتىلىدىكەن. ئەمدى بۇنىڭدا بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بۇنىڭكى ئۆزى دۇرۇس ئەمەس. لېكىن ئىمام شافىي قاتارلىق ئالىملارنىڭكى كۆز قارىشىچە بۇنىڭدا دۇرۇس دەپ نېمە قىلىدۇ، قارايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا ناپىدىن، ناپى بولسا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى مۇزابەنەتتىن. مۇزابەنەتتىن ئىبارەت بولغان بۇ سودىنىڭ ئۆزىدىن نېمە قىلدى؟ توستى. مۇزابەنەت دېگەن نېمە بولسا، مۇزابەنەت دېگەن، مانا يۆل خورمىنىڭكى ئۆزىنى قۇرۇق خورمىغا مانا سېتىشتۇر، نېمە بولغان ھالەتتە، كەمچەن بولغان ھالەتتە. بۇنىڭدا نېمە قىلدى ئۇنى؟ بۇنىڭدىچۇ توستى. ۋە يۆل ئۈزۈمنى قۇرۇق ئۈزۈمگە، يەنى كىشمىشكە سېتىشنىمۇ، مانا كەمچەنلەپ بۇنداق سېتىشنىڭ ئۆزىنى نېمە قىلدى ئۇنى؟ توستى. بۇنداقچۇ قىلماڭلار دېدى، دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا داۋۇت ئىبن ھۈسەيندىن. بۇ ئادەم بولسا ئەبۇ سۇپياننىڭكى ئىبن ئەبى ئەھمەدنىڭكى مەۋلاسى بولغان، مانا ئەبۇ سۇپياندىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم بولسا ئەبى سەئىد خۇدرىي رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى. مۇزابەنەتتىن ۋە مۇھاقەلەتتىن. يەنى مۇھاقەلەت ئايەتتە دېگىنىمىز شۇ. مۇزابەنەت دېگەن، مانا يۆل خورمىنىڭكى ئۆزىنى خورمىغا نېمە قىلىش، سېتىۋېلىش. كى ئۇ نېمىنىڭ ئۈستىدە بولغان ھالەتتە، خورمىنىڭكى بېشىدا بولغان ھالەتتە. خورما دەرىخىنىڭكى بېشىدا بولغان ھالەتتىكى يۆل خورمىنىڭكى ئۆزىنى، مانا قۇرۇق خورمىغا نېمە قىلىش، ئۇنى سېتىۋېلىش. بۇنى نېمە قىلىش، ئۇنى سېتىۋېلىش. مانا ئۇندا ئەمدى، بۇنداق بولغان چاغنىڭ ئۆزىدە، مانا بۇ يۆل خورمىسى بار بۇ ئادەمنىڭ. يۆل خورمىسى بولغاندىن كېيىن قۇرۇق خورمىسى يوق. قۇرۇق خورمىسى يوق بولغاندىن كېيىن، ئەمىسە مانا شۇ خورمىنىڭكى دەرىخىنىڭكى ئۈستىدىكى ماۋۇ يۆل خورمىنى مانچىلىك چىقىدىكەن، مەن بۇنى ساڭا بەرسەم، بىزگە ھازىر قۇرۇق خورما بەرگىن. چۈنكى قۇرۇق خورما ئاشنىڭ ئورنىدا بولىدۇ. يۆل خورمىغا قارىغان ۋاقىتتا سەن ئۇ ئاشلىق، يەنى يېمەكنىڭ ئورنىدا بولغان گەپ. تۈگەپ كەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۇنى تۈگىتىپ، ئۇنى بىر قۇرۇتۇپ قىلىپ بولغۇچە بىر 2 ئاي ئۆتىدۇ. يا 1 ئاي. ئۇنداق بولغاندىكىن بۇنى نېمە قىلغان، بۇنى مەن مۇشتاقچۇ قىلغىن دەيدىغان گەپ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنى نېمە قىلدى، ئۇنى ئەرەبلەر بۇنى مۇزابەنەت دەيدىكەن. بۇ سودىنىڭ ئۆزىنى شۇ توسقانتى دەيدۇ ئەمدى. مانا مۇزابەنەت دېگەن، مانا يۆل خورمىنى سېتىۋېلىشتۇر، قۇرۇق خورمىنىڭكى باراۋىرىگىكى. بوغۇچى بولغان ھالەتتە بۇ خورما، يۆل خورما دەرەخنىڭكى، خورما دەرەخنىڭكى نېمىسىگە، بېشىنىڭ ئۈستىدە. يەنى ئۈزۈلمىگەن ۋاقىت. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد. ھەدىس بايان قىلدى بىزگە ئەبۇ مۇئاۋىيە، بۇ كىشى بولسا شەيبانى ئىدى، شەيبانى بولسا ئىكرىمە ئىدى، ئىكرىمە بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئابباس، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇھاقەلەت ۋە مۇزابەنەتتىن چۇ توستى. دەيدۇ. ھەر ئىككىلىسى مانا يۇقىرىقى نېمىدە ئۇ مەنىدە. ئەمدى بۇ يەردە ئىمام بۇخارىي بۇنچىۋالا بۇنداق جىق گەپ نېمىشقا كەلتۈردى دېسە، ئايەردىن دېدى، مايەردىن چىقتى بۇ گەپنىڭ ئۆزى دېسە، بۇ ھەدىسنى رىۋايەت قىلغان راۋىيلارنىڭكى، راۋىيلىرى نېمە قىلمايدۇ، ئوتتۇرىدىكى بۇ ئوخشىمايدۇ. ئوخشىمىغاندىن كېيىن بۇنى شۇ كەلتۈرۈشكە سەۋەبچى شۇ. تەكرار. دېدى ئىمام بۇخارىي، ئەمدى يۇقىرىدا، مانا يۇقىرىدىكى ھەدىستە ئابدۇللا ئىبن يۈسۈپ رىۋايەت قىپتۇ. ئىمام بۇخارىينىڭكى شەيخى ئىكەن. مانىدا مۇسەددەد رىۋايەت قىپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئەبۇ مۇئاۋىيە، ئانىڭدا ئابدۇللا ئىبن يۈسۈپتىن كېيىن مالىك. مالىكتىن داۋۇت ئىبن ھۈسەيىن. مانىڭدا ئەبۇ مۇئاۋىيە، مانا بۇ قىپتۇ، ئۇنىڭدىكى شەيبانى. مانا مۇشۇنداق نېمە قىلمايدۇ، ئوخشىمايدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئابدۇللا ئىبن مەسلەمە، دېدى ئابدۇللا. ھەدىس بايان قىلدى بىزگە مالىك، مالىك بولسا ناپىئدىن، ناپىئ بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، ئىبن ئۆمەر بولسا زەيد ئىبن سابىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇمدىن. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رۇخسەت بەردى ئەر يەرنىڭكى ئىگىسى ئۈچۈن. يەنى خورمىنىڭكى ئىگىسى ئۈچۈن. شۇكى ساتقاي بۇ ئادەم بۇ خورمىنىڭكى ئۆزىنى شۇ خورمىنى تەخمىن قىلغان ھالەتتە نېمە قىلغان گەپ؟ ساتقان گەپ. ساتقان بولغاندىن كېيىن بۇنى شۇ قىلساڭلىچۇ بولىدۇ دەپ، مانا نېمە قىلدى؟ بۇنىڭدا دۇرۇسچۇ قىلدى. ئەمدى تەخمىن. تەخمىن قىلىپ قانداق قىلىدۇ تەخمىن؟ تەخمىن دېگەن گەپ، ئەمىسە ما خورمىنىڭكى، ما ئۈزمىگەن خورما بار. ھازىر مانا يۆل، شۇ خورمىنىڭكى ئۆزى ئىككىلىسى شۇ يەرگە كىرىپ، ئانى كۆرۈپ، ئەمىسە مانىڭكى ئۆزى 100 كىلو چىقىدىكەن. مانچە دانە خورمىنىڭكى ئۆزى. 100 دانە چىققاندىن كېيىن ئۇنداق بولسا سىز مانىغا ياكى 90 ياكى 50 كىلو يا 60 كىلو بېرىڭ. ھەم شۇنداق بولىدۇ ئەمدى. چۈنكى يۆلنىڭكى ئۆزى قۇرۇسا ئازلاپ كېتىپ ئۇ ئادەمنى بىلىدۇ. بىلگەندىن كېيىن بۇنىڭكى سودىسى ئۆزىنى يەنە بىر سودىدا ئەرىيە دەيدىكەن. ئەرىيە دېگەندىكى بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام، چۈنكى ئىنسانلارنىڭكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئېھتىياجى باركەن. ئېھتىياج بولغاندىكىن، شۇ ئېھتىياجغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى كۆزدە تۇتۇپ، نېمىشقا دېگەن ۋاقىت ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە شۇ ئىنسانلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كېلىدىكەن. مۇشۇنداق، مۇشۇنداق بولۇپ قالدى، يا رەسۇلاللا دېگەندىكىن، پەقەت ئەرىيە دەپ ئاتالغان سودىنىڭ ئۆزىنى بۇنى دۇرۇس دەيدىكەن. لېكىن يۇقىرىقى باشقا ھەدىسكە ئاساسەن، مۇزابەنەت ۋە مۇھاقەلەتتىن ئىبارەت بولغان سودا بىلەن ئۆزىنىڭكى ماھىيىتى نېمە ۋە مەنىسى ئوخشاش. ئوخشاش بولغاندىن كېيىن، بۇنى ئاندىن كېيىن قالغان مەزھەپلەر مانا ھەدىسى بار دېسىمۇ، بار دېسىمۇ، لېكىن ئۇنىڭكى نېمىسىدە مەنىسى ئوخشاش دەپ دېسىمۇ، لېكىن ما بەزى ئىماملارنىڭ ئۆزى ئەرىيە دەپ ئاتالغاندىن كېيىن، ئانىڭ ئىچىنى چىقىرىۋېلىپ، شۇڭا رۇخسەت بەردى دەپ، بۇنى دۇرۇس دەپچۇ قاراقلىق. ئەمما بىزنىڭكى ئۆزىمىز نېمە دەيدۇ بۇنى؟ بۇنىڭكى ئۆزىنى بىز ھەنىپىي مەزھەپتە دۇرۇس ئەمەس دەپچۇ قارايمىز. ئەمدى ئەگەر بۇ ئەرىيە دەپ ئاتالغان سودىنىڭ ئۆزىنى تەخمىن قىلىپ، مەسىلەن، تەخمىن قىلىپ، مانا ماۋۇ، مانا 100 كىلو چىقىدىكەن جۇمۇڭلار دەپتۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ھېلىقى ئادەمنىڭ ئۆزى، قۇرۇق خورمىسى بار ئادەمنىڭ ئۆزى، مەن بوپتۇ، مەن بۇنىڭغا 100 كىلو بېرەي دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر ئىككىلىسى نېمە، ئۇ دۇرۇس. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئېگىز-پەسلىكچۇ بولمايدۇ. يۇقىرىقى ھەدىسنىڭ ئۆزىدە ئەگەر زىيادە بولۇپ قالسا، ئەگەر ئوشۇق بولۇپ قالسا 100 كىلودىن دەيدۇ. لى دېگەن نېمە بار؟ ھەدىس بار. ماڭا. ئەگەر كەمچىل بولۇپ قالسا، ئۇمۇ ماڭا بولسۇن، دەپ ئۆزى بىلىپ تۇرۇپ، ئۇنى ئۆز ئۈستىگە ئالغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇس بولىدۇ. ھەممە ئىمام بۇنى دۇرۇس دەيدۇ. بۇنى نېمە دەيدۇ؟ دۇرۇس دەيدۇ. ئەمدى بۇ يەردە قۇرۇق خورما بىلەن يۆل خورمىنىڭكى ئوتتۇرىسىدا، مانا قۇرۇغاندىن كېيىن جەزمەن بۇنىڭ ئوتتۇرىسىدا نېمە بار؟ پەرق بار. پەرق بولغاندىن كېيىن بۇ يەردە ئالداشتىن ئىبارەت نەرسىچۇ بولۇپ قالىدۇ. شۇ مۇزابەنەت دېگىنىچۇ شۇ، يەنە بىر تەرەپتىن. ئەمما بۇ يەردە ئەرىيە دەپ ئاتىلىدىغان بىر سودا باركەن، بۇنىڭدا شۇ خەقنىڭكى ئېھتىياجى بولۇپ قالغاندىكىن، چۈنكى ئۇ رايوندىكى ئىنسانلارنىڭكى بۇغداي قوناق يوق. ئۇ پەقەت ئۇلار يەيدىغان نەرسە نېمە؟ خورما بىلەن سۈت. شۇ تۆگىنىڭكى سۈتى، گۆشى. ھە، بۇنى يەيدىغان بولغاندىكىن، بۇ ئاشلىق ئورنىدا بولغاندىكىن، بۇنى شۇ رۇخسەت قىلغان دەپ مۇشۇنداقچۇ قارايدىغان گەپ. باب بيع الثمر على رؤوس النخل بالذهب أو الفضة. مانا بۇ خورمىنى، نېمە؟ يۆل خورمىنى سېتىشنىڭكى بابىدۇر. مانا بۇ خورمىنىڭكى باشلىرىدا بولغان ھالەتتە. يەنى خورمىنىڭكى نېمىنىڭ ئۈستىدە بوپتۇ، خورما دەرەخنىڭكى بېشىدا تېخى ئۈزمەپتۇ. ئۈزمىگەن ھالەتتىكى ئاش يۆل خورمىنىڭكى ئۆزىنى، ئەمدى يۆل خورمىنىڭ ئۆزىنى مانا ھېلىقى قۇرۇق خورما ساتسا بولمايدىغان بولدى. مانا ئۇ بولمايدىغان. ئەمما ئەرىيەتتە بولىدىغان بولدى بۇ ھەدىسنىڭكى شەكلى بويىچە. ئاندىن بولغاندىن كېيىن يۆل خورمىنىڭكى ئۆزى تېخى خورما دەرىخىنىڭ ئۈستىدە تۇرۇپ، ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ ئالتۇنغا ياكى كۈمۈشكە سېتىپتۇ. ساتسا بۇ قانداق بولىدۇ؟ يەنى نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە يەھيا ئىبن سۇلايمان، دېدى يەھيا. ھەدىس بايان بىزگە ئەييۇب، دېدى ئەييۇب، خەۋەر بەردى بىزلەرگە ئىبن جۈرەيج. ئىبن جۈرەيج بولسا ئەتادىن ۋە ئەبى زۇبەيردىن، بۇ ئىككىيلەن بولسا جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى جابىر، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا يۆل خورمىنى سېتىشتىن ھەتتاكى نېمە بولغاي، ياخشى بولغاي. مانا يۆل خورمىنى سېتىشنىڭكى ئۆزىدىن ئاشۇ نېمە بولغاي، مانا ياخشى بولغان قەدەر بۇنى يېگۈدەك، ياخشى بولغان قەدەر بۇنى سېتىشتىن نېمە قىلدى؟ بۇنىڭ ئۈچۈن توستى. ۋە سېتىلمايدۇ ھېچقانداق بىر شەيئىنى شۇ يۆل خورمىدىن، پەقەت نېمە قىلىدۇ؟ سېتىلىدۇ. پۇلغا، ئالتۇنغا ۋە كۈمۈش پۇلغا ساتسىڭىزچۇ بولىدۇ. لېكىن ئەرايا نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمدى ئەرايا دېگەن بىر سودا بار ئىكەن ئەمدى. مانا مۇشۇنداق. ئۇنىڭدا بەش-ئالتە خىل تەپسىر بار. ئۇنىڭدا نېمە قىلدى؟ ئۇنىڭ شۇڭا ئىمام بۇخارىي تۆۋەندە بۇنى ئايرىم بىر تەپسىرۇل ئەرايا دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ باب قويدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئابدۇللا ئىبن ئابدۇلۋاھاب. دېدى ئابدۇللا، ئاڭلىدىم مەن مالىكتىن ۋە سورىدىن، بۇ مالىكتىن ئۇبەيدۇللا ئىبن رەبىئ. مەن ھەدىس بايان قىلىپ بېرىمەن. يا ھەدىس بايان قىلىپ بەردىمۇ ساڭا داۋۇد، ئەبۇ سۇپياندىن، ئەبۇ ھۇرەيرەدىن. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ. دېگەن، ھە دەپ، شۇنداق دەپكى ئەبۇ ھۇرەيرەدىن رىۋايەت قىلدىكى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت بەرگەن ئىدى. مەن ئەرايانىڭكى سودىلىرىدا 5 ۋەسەقتە ياكى 5 ۋەسەقتىن سەل تۆۋەندە رۇخسەت بەرگەنمىتى دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە دېدى، شۇ ئەبۇ ھۇرەيرە، ھە، رۇخسەتچۇ بەرگەنتى دەپ، مەن مۇشتاق نېمە قىلدى، ئۇنى دېدى، دەيدۇ ئەمدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن، مانا بۇ ئەرەييادىن ئىبارەت بولغان بۇ سودىنىڭ ئۆزى، مانا شۇ خورمىنىڭكى يۆل ھالىتىدىكى خورما بولغان، مانا ئاشۇ قۇرۇق خورمىغا سېتىشنىڭكى ئۆزىچۇ بۇ. بۇنىڭكى ئۆزىدە بۇنى ئەرىيە دەپ ئاتالغان سودا بولغاندىكىن بۇنىڭدا مانا 5 ۋەسەققىچىلىك. مانا 5 ۋەسەق دېگەن بىر ۋەسەق قانچە؟ بىر ۋەسەقنىڭكى ئۆزى 60 سا. 60 سانىڭكى ئۆزى بىر سا دېگەن 3.5 كىلو. يەنى ئالتە كەرە ئۈچ، 18 بولسا، ئالتە كەرە ئۈچ، 18. يەنى، 5 ۋەسەق بولغاندىن كېيىن، ئالتە كەرە بەش، 30 بولغاندىن كېيىن، يەنى 300 سا، يەنى 350 سا ئەتراپىدا بولىدۇ. 350 سا بولغان ۋاقىت ئۆزىدە بىر سانىڭ ئۆزى 3 كىلو، 3.5 كىلو بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ 1000، يەنى 1 تون، يەنى 1000 كىلو ئەتراپىدىچۇ كېلىدۇ. كەلگەندىن كېيىن مۇشۇنچىلىك ياكى بۇنىڭدىن ئاز بولۇپ قالسا، ئاندىن كېيىن بۇ دۇرۇس بولىدۇ. بۇ ئەرىيەنىڭ قاتارىدا بولۇپ، مانا بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. دېگەن نېمە بولىدۇ؟ گەپ چىقىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە ئەرىيەنىڭكى ئۆزى، خورمىنىڭكى ئۆزى تېخى نېمىنىڭكى ئۆزىدە بار؟ خورما دەرىخىنىڭكى بېشىدا بار. بېشىدا بولغاندىكىن يۆللۈك ھالەتتىچۇ بار. يۆللۈك ھالەتنىڭ ئۆزىدە ئەرىيە دەپ ئاتالغان تىجارەتنىڭ ئۆزى دۇرۇس بولغاندىكىن، بۇنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ مانا بۇ دۇرۇسچۇ قىلدى. بۇ مانا شۇ تىجارەت، يەنى ئالتۇن كۈمۈشنىڭكى ئورنىغا سېتىلغان بولغاندىكىن قاتارىدا شۇنىڭغا ئوخشىتىپ، ئاندىن شۇ بولدى دەپ، بۇنىڭ ئۈچۈن نېمە قىلغان؟ ئۇنى دۇرۇسچۇ قىلغان دەيدۇ. ئىمام بۇخارىي رەھمەتۇللا نېمە، شۇ، ئىمام شافىي قاتارلىق، ئىمام ئەھمەد قاتارلىقنىڭكى مەزھىپىدە، مانا 5 ۋەسەققىچىلىك بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دۇرۇس دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەلى ئىبن ئابدۇللا، دېدى ئەلى. ھەدىس بايان بىزگە سۇپيان، دېدى سۇپيان. دېدى يەھيا ئىبن سەئىد، ئاڭلىدىم مەن بۇشەيردىن، دېدى بۇشەير. ئاڭلىدىم مەن سەھل ئىبن ئەبى ھەسمە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى. يۆل خورمىنى، مانا، يۆل خورمىنىڭكى ئۆزىنى قۇرۇق خورمىغا سېتىشتىنچۇ توستى. لېكىن رۇخسەت بەردى، مانا، ئەرىيەدە. ئەرىيەدە رۇخسەت بەردى، يەنى نېمە دەپ؟ شۇنىڭغا، شۇ، يەنى شۇكى سېتىلغان شۇ ئەرىيەنىڭكى ئۆزىنى، شۇ ئەرىيەنى نېمە قىلىش بىلەن؟ تەخمىن قىلىش بىلەن. مانا تەخمىن قىلىپ، توستى دېگەن گەپنىڭ ئۆزى، مەسىلەن، يۆل خورما، قۇرۇق خورما دېگەن گەپنىڭ ئۆزى، يا 2 كىلو، يۆل خورمىغا 1 كىلو يا 1.5 كىلو دېگەن گەپ، بۇ قەتئىي دۇرۇس بولمايدۇ ئەنە. بۇ نېمە؟ ئۇ جىنس ئوخشاش بولغاندىكىن. مانىڭدا تەخمىن قىلىپ ساتىدىغان گەپكەن. تەخمىن قىلىپ، مەسىلەن، 10 كىلو چىقىدىكەن، بۇنىڭغا قارىتا ياكى 8 كىلو ياكى مانچە كىلو بېرىمەن دەيدىغان گەپكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ خورمىنىڭكى ئۆزى مۇئەييەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى مىقدارى شۇ مۇئەييەنلىشىدۇ. مۇئەييەنلەشكەن ۋاقىت ئۆزىدە ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ. مەسىلەن، 5 كىلو چىقىدۇ، 5 كىلو بولسا 5 كىلو بەر دەيدىغان گەپ، بۇ ئەرىيە دەپ ئاتىلىدىكەن، بۇ دۇرۇس. قانداق قىلىدۇ دېسە، مانا يەيدۇ بۇ ئادەم بۇ خورمىنىڭكى ئۆزىنى، بۇنىڭكى ئەھلى رۇتەب بولغان ھالەتتە يەيدۇ. مانا ئۇ ئادەمنىڭ قولىدا قۇرۇق خورما باركەن. ئەمدى، يۆل خورمىنى يېگۈسى كېلىپ كېتىپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن رۇتەب بولغاندا يېسەم بولدى دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ساتساڭ بولىدۇ دېدى. ۋە دېدى سۇپيان يەنە بىر قېتىم. لېكىن جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەرىيەدە رۇخسەت بەردى دەپ بۇ رىۋايەت قىپتۇ. قانداق قىلىدۇ؟ ساتىدۇ بۇ ئەرىيەنىڭكى، ئەرىيەنى، يەنى خورمىنى، خورمىنىڭكى ئەھلى شۇ خورمىنى تەخمىن قىلىش بىلەن. ھە، بۇنىڭدا 100 كىلو چىقىدۇ. ھە، چىققان ۋاقىت ئۆزىدە سىلەر بۇنىڭغا مانچە كىلوچۇ بەرسىلە، 100 كىلوچۇ بەرسىلە دەيدۇ، دەپ يەيدۇ. ئاندىن كېيىن بۇنى ئۇنىڭكى ئىگىلىرى نېمە قىلىدۇ؟ يەيدۇ. دېدى بۇ ئەبۇ سۇپيان، بۇ باراۋەردۇر دەيدۇ. يەنى ھەر ئىككىلىسى نېمە؟ باراۋەر. 100 كىلو تەخمىن قىلغان، 100 كىلو قۇرۇقنى بېرىسىز. ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ دېگەن گەپ بولىدۇ. دېدى سۇپيان، دېدىم مەن يەھيا ئۈچۈن. ۋاھالۇكى، مەن غۇلام ئىدىم. جەزمەن ئەھلى مەككە دەيدۇ. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت بەردى ئۇلارغا بەيئى ئەرايادا. يەنى ئەرايانىڭكى سېتىش ھەققىدە بۇنى رۇخسەت بەردى دەيدۇ. دېگەندىن كېيىن، دېدى شۇنىڭ بىلەن يەھيا، ۋەما يۇدرىكە ئەھلى مەككەتە. ۋە نېمە بىلدۈرىدۇ ئەھلى مەككىنى؟ ئەھلى مەككىنى نېمە بىلدۈرىدۇ؟ دېگەندىكى دېدىم مەن، چۈنكى جەزمەن ئۇلار رىۋايەت قىلىدۇ، ئۇلار بۇ ھەدىسنى جابىردىن. جابىر نېمە ئۇ؟ جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى مانا مەدىنىلىك. مەدىنىلىك رىۋايەت قىلىپ مۇشۇنداق دەيدىغۇ، دەپ مۇشۇنداقچۇ دېدىم. دېسەم، ئاندىن شۈك تۇرۇپ قالدى. سۇپيان دەيدۇ. دېدى سۇپيان، گەپ شۇ بولماستا ئىرادە قىلدىم مەن، شۇنىكى جەزمەن جابىر ئەھلى مەدىنىدىدۇر دېگەن گەپنى ئىرادە قىلدىم. ھوي، سەن بۇ، مەككە خەلقىنىڭكى، مەككىدىن ئىچىدە چىققان ئالىم، راۋىيلار بۇنى رىۋايەت قىپتۇ. ئۇلىدا خۇمى يوق. ئۇنداق بولغاندىكىن جابىرنىڭكى ئۆزى بۇ نېمە قىلسا، ئۇ مەدىنەملىك تۇرسا. ئۇنداق بولغاندىكىن مەدىنەمدە رىۋايەت قىلغان جابىرنىڭكى رىۋايىتى نېمە بولىدۇ؟ سەل كۈچلۈك شۇ بولىدۇ، ئۇ بىلىدۇ، دەيدۇ. دېيىلدى سۇپيان ئۈچۈن، ئايا، يوق ئەمەسمۇ بۇنىڭدا نەھا ئەنىل بەيئى سەمەرى ھەتتا يەبدۇۋە سالاھۇھۇ دېگەن گەپچۇ يوق ئەمەسمۇ دېسەم، دەپتۇ سۇپيان، ياق دەپتۇ. مەن ما رىۋايەت قىلغان نېمە ھەدىسنىڭ ئۆزىدە بۇ گەپچۇ يوق. يەنى، يۆل قومىنىڭكى ئۆزى ئۇنىڭكى يېيىشكە سالاھىيىتى بولغان قەدەر سېتىش دېگەن گەپنى توستى دېگەن گەپچۇ يوق. دەپ مۇشۇنداق دەپتۇ. دېگەندىكىن، بۇ يوق دېگەندىكىن، يەنى دېمەك، بەيئۇ ئەرىيەنىڭكى ئۆزى بۇ نېمە؟ دۇرۇس دېمەكچى ئەمدى. ئەمدى بۇ ئەرىيە دېگەن بەيئىنىڭكى ئۆزىدە مۇشۇنداق رىۋايەت قىلغان ۋاقتى ئۆزىدە ھەم شۇ ۋاقىت ئۆزىدىكى راۋىيلارنىڭ ئۆزىدە مۇشۇنداق نېمە باركەن؟ ئىختىلاپچۇ باركەن. بابۇ تەپسىرىل ئەرايا. مانا ئەرايا دېگەن سودىنىڭكى ئۆزىنى، يەنى ئەرايالار، يەنى ئەرىيەلەر دېگەن سودىنى تەپسىر قىلىشتىكى بابتۇر. بۇنىڭكى تەپسىرى قانداق؟ بۇنىڭدا تۆۋەندە دېيىلىدۇ. مانا ھەر ئالىم، ھەر ئىمامنىڭكى ئۆزى ئۆز ئالدىغا شۇ ھەدىس ئۇ ئادەمگە ساھابىلىدىن مۇشۇنداق يېتىپ كەلگەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن بۇلار شۇنداق چۈشىنىدىكەن. قانداق؟ دېدى ئىمام مالىك مانا دەيدىكى ئەرىيە دېگەننى. ئىمام مالىك دەيدىكى، ئەرىيە دېگەن شۇكى بەرگەن بىر ئادەم بىر ئادەمگە بىر خورمىنى بەرگەن. خورمىنى نېمە قىلغان؟ بەرگەن. ھەدىيە قىلىپ. ۋاي، ما خورمىنىڭكى ئاشۇ، مېۋىسىنى يېۋا دەپ بېرىدىكەن. بەرگەندىكىن، ئاندىكىن ئازار يەيدۇ. مانا بۇ خورمىنىڭكى ئىگىسى شۇ ئادەمنىڭكى، خورمىنىڭ ئىگىسى بار ئادەمنىڭ ئۈستىگە كىرىش بىلەن. چۈنكى ئۇ ئادەمنىڭكى خورمىسىنىڭكى ئۆزى ئۆزىنىڭ بېغىدا بولىدۇ، ئۆينىڭ قېشىدا. بېغى دېگەن ئۆزىنىڭكى ھويلىسىدىن مۇنداق كىرگەن گەپ. ياكى ياندىن كىرسىمۇ ئۇ ئۆزىنىڭ بېغى بولغان بالا-ۋاقىلىرىچۇ بولىدۇ. بولغاندىن كېيىن ئايال-ۋاقىلىرى، بۇنىڭ بىلەن بۇ ئادەم ئازار يەيدىغان گەپ. بېرىپ بولغاندىن كېيىن. ئازار يېگەندىن كېيىن قانداق قىلىدىغاندىن كېيىن ۋە بولمايدۇ. مانا، شۇنىڭ بىلەن رۇخسەت بېرىلدى شۇ ئادەم ئۈچۈن، شۇكى سېتىۋالغان بۇ ئادەم، مانا ئاشۇ ھېلى خورما دەرىخىنى، بەرگەن ئادەمدىن خورمىنى بارىغا بىرلىك نېمە قىلغان، سېتىۋالغان. ۋاي، مەن ساڭا ما خورمىنى بېرىپتىمەن. بەرگەندىكىن تولا كىرىپ مېنىڭ بالا-ۋاقىلىرىم ما يەردە بار. مېنى بىئارام قىلدىڭ. ئۇنداق بولغاندىكىن ساڭا بەرگەن نەرسىنىڭكى ئۆزىنى، ئۇ خورمىنىڭ ئۆزىنى مەن نەق ما يەردە، مېنى قۇرۇق خورمىنىڭ ئۆزىنى مەن ساڭا بېرەي. دەيدۇ. بۇنى ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھ بۇنى ئەرىيە دەپ چۈشىنىدىكەن. بۇ نېمە ئەرىيە دەپ چۈشىنىدىكەن؟ بۇنداق بولسا نېمە بولدى؟ ئەنە بىر ھەدىيە بولدى، بۇ دۇرۇس. زادى بۇنىڭدا نېمە يوق، ھېچقانداق بىر ئادەم ئىختىلاپى يوق. زادى بىر نېمە، ئۇ دۇرۇس. دېدى ئىبن ئىدرىس، يەنى مۇھەممەد ئىبن ئىدرىس ئىمام شاپىئى، ئەرىيە دېگەن بولمايدۇ بۇ ئەرىيە پەقەت مانا مېۋىدىن، خورمىدىن مۇئەييەن ئۆلچەم بىلەن بولىدۇ، نەقچۇ بولىدىغان گەپ. بۇ نېمە دەيدۇ ئۇنى؟ يەنى بولمايدۇ، ئۇ تەخمىنەنچۇ بولمايدۇ. بۇنى نېمە دەيمىز؟ ئەرىيە بولىدۇ دەيمىز. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ يەنى خورمىنىڭ ئۆزىدىن مەسىلەن ئىككى چارەك يا 10 چارەك كېلىدۇ. كەلگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ما 10 چارەك خورمىنىڭكى ئۆزىنى، يول خورما يا قۇرۇق خورمىنىڭ ئۆزىنى 10 چارەك خورمىنىڭكى ئۆزىگە مۇشتاقچۇ بېرىمىز، بېرىسەن. بەرگەندىن كېيىن بۇ تەخمىن بولمايدۇ. ما يول خورمىنىڭ ئۆزى مانداق چىقىپ قالامدىكى دېگەنچۇ بولمايدۇ. مەن مۇشۇ سودىنىڭكى ئۆزىنى بۇنى ئەرىيە دەيمىز. بۇنداق سودىنىڭ ئۆزىدە ئەگەر تەخمىن، يەنى بۇنى مۇئەييەن قىلىپ، 10 چارەك يا 10 كىلو يا 100 كىلو چىقىدۇ دەپ، ئۇنداق بولغاندىكىن بىزنىڭكى ماۋۇ يول خورمىمىز يېگۈسى كېلىپ كەتتى، يېگۈمىز كېلىپ كەتتى دەپ، يەنى ئۇ 100 خورمىغا، يەنى 100 كىلوغا ساتسا نېمە ئۇ دۇرۇس. بۇنىڭدا ھېچقانداق نېمە يوق، بۇنىڭدا ئىختىلاپچۇ يوق. ۋە پەقەت ئەمدى بۇ يەردە تەخمىنگە ئاساسەن دەۋاتقان گەپ. تەخمىنگە ئاساسەن ئاشۇنداق دېسە، ھە، بۇ دېگەن 100 كىلو چىقامدىكى، ھە، سىلە ماڭىچۇ 100 كىلو بەرسىلە. يا بولمايدۇ، 90 كىلو بەرسە دېگەن گەپ. بۇنىڭغا دۇرۇس بولمايدۇ بۇ دەۋاتقان گەپ. ۋە يەنە ئانداق بىر نېمەسى قاتارىدا كۈچلەندۈرىدۇ بۇ ئىمام شافىئى رەھمەتۇللاھنىڭ سۆزىنى، سەھل ئىبنى ئەبى ھەسمىنىڭكى سۆزى نېمە قىلىدۇ؟ كۈچلەندۈرىدۇ. يەنى ئەر يەيدىگەن سودا مۇشۇ ئىكەن دېگەن گەپنى. نېمە بىلەن؟ ئەۋسۇقۇل مۇۋەسسەقە دېگەن سۆز بىلەن. يەنى ۋەسەقلەركى نېمە قىلىنغان؟ مانا ۋەسەق قىلىنغان. يەنى قاناتىل مۇقەنتەرە دېگەندەك، مانا بۇنىڭكى نېمىسى ئۇ؟ مۇۋەسسەقە دېگەن ئەۋسۇقنى كۈچلەندۈرىدىغان گەپ. يەنى جەزمەن مۇئەييەن ۋەسەق بىلەن، يەنى 5 ۋەسەق، ئۇنىڭدىن تۆۋەنچۇ، ئۇنىڭدىن ئوشۇقچۇ بولۇپ كەتمەيدۇ. مانا مۇشۇنداق قالغان ۋاقتىمىزدا بۇنى ئاندىن كېيىن بۇ ئەر يە سودا بولىدۇ، ئۇنىڭدىن كېيىن دۇرۇس بولىدۇ دېگەندىن كېيىن، دېمەك، ما رىۋايەتنىڭ ئۆزى ئىمام شاپىئىنىڭكى گېپىنى شۇ كۈچلەندۈرىدۇ دەيدۇ. ۋە دېدى ئىبن ئىسھاق ئۆزىنىڭ ھەدىسىدە نافىدىن رىۋايەت، نافى بولسا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، بىرتى ئەرايا، مانا مۇنداق. ما بىر تەپسىر. بىرتى ئەرايا، شۇكى بەرگەي بىر ئادەم يەنە بىر ئادەمگە ھەدىيە قىلىپ، مانا خورمىنىڭكى، ئۆزىنىڭكى مېلىدىكى خورمىنى ۋە ئىككى دانىچۇ خورمىنى نېمە قىلغاي؟ بەرگەي. قانداق قىلغاندىكىن؟ بىر دانە، ئىككى دانە خورمىنى بەرگەي. بەرگەندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم، ۋاي، مېنىڭ خورما يوق، خورمام باركەن دەپ كىرىپ چىقىپ قاراپ يۈرۈپ قالغاندىن كېيىن ئازار يېگەن. ئۇ ئادەم، ئۇ خورمىنىڭكى ئەسلى ئىگىسى بولغان ئادەمنىڭ ئۆزى ئۇ يەردە ئەزىيەت يەتكەندىن كېيىن، بىئارام بولغاندىن كېيىن، ئاندىن قانداق قىل ئۇنى؟ مەن ئۇنىڭغا كۆرە سەن مانا ئېلىپلا بېرىپ بوپتۇمەن، بوپتۇ. ھە، بۇنىڭ 100 كىلو، 200 كىلو خورما بېرەي، شۇنى تۈگىسەك دەيدىغان گەپ. ھە، بۇ دەيدۇ. ۋە دېدى، يەزىد بولسا سۇپيان ئىبنى ھۈسەيىندىن رىۋايەت قىلىپ، ئەرايا دېگەن ئۇ نېمە جەمئىي، ئەمما ئۇنىڭ مۇپرىدى ئەرىيە. ئەرايا دېگەن بىر خورمىدۇر. يەنى خورما دەيدۇ. كى بىرتى ھىبە قىلىنتى بۇ خورمىنىڭكى ئۆزىنى مىسكىنلەرگە. مىسكىنلەرگە قانداق قىلدى؟ غېرىب مىسكىنلەرگە، بىچارىلەرگە ھەدىيە قىلدى. ھەي، بىچارە، ماشۇنى يەڭلار دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن مېنى قادىر بولالمايتتىلەر ئۇلار، شۇكى كۈتكەيلەر ئۇلار شۇ خورمىغا. شۇ خورمىغا كۈتۈش قادىرچۇ بولالمايتتى. يەيدىغان بىر نەرسە يوق. ئۇنداق بولغاندىكىن، غېرىب مىسكىنلەرنىڭكى ئۆزىگە ئۇ يەر بۇ يەردە كاتتا باي ئادەملەرنىڭ ئۆزى بۇنى ھەدىيە قىلىپ بېرىۋاتىدىكەن گەپ. ھە، بۇنى غېرىب مىسكىنلەر يېسۇن دەپ. غېرىب مىسكىنلەرنىڭكى يېسۇن دەپ بولغۇچىلىق ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ خورمىنىڭ ئۆزى كەلمىگەندىكىن، شۇڭا ئۇنىڭ موھتاج بولۇپ قالغان گەپ. موھتاج بولۇپ قالغاندىكىن نېمە بولغاندىكىن؟ ئۇنداق بولغان بولسا، ما خورمىنىڭكى ئۆزى مېنى مانچىلىك چىقىشى مۇمكىن. ئۇنداق بولسا، سىلىگە مەن ھازىر نەق مۇشۇ قۇرۇتقان خورمىنىڭ ئۆزىنى مانچىلىك بېرەي دەيدىغان گەپ. مانا بۇنىڭكى ئۆزىنىمۇ نېمە دەيدۇ ئەمدى؟ ئەرىيە دەيدىكەن. ئەرىيە دەيدىكەن. يەنى ھەدىيە دېگەنچە شۇ. شۇڭا رۇخسەت بېرىلدى بۇلار ئۈچۈن، شۇكى ساتقايلار ئۇلار شۇ خورمىسىنىڭ ئۆزىنى ئانداق بىر نېمەسىگە خالىدى ئۇ خورمىغا. خورمىدا قانچىلىك ساتسا شۇ مەيلى. بۇنىڭغا نېمە قىلىندى؟ رۇخسەت بېرىلدى. مانا بۇنىڭكى ئۆزىنى ئەرىيە دەيمىز دەپ مۇشتاقچۇ دەيدۇ. مانا ھازىر ما ئىمام بۇخارىي ما يەردە ئەكەلگەن ما رىۋايەتكە ئاساسەن ئەرىيەنىڭكى تەپسىرى ئۈچ خىل بولدى. ئۈچ خىلچۇ بولدى. بىرسى ئىمام مالىكنىڭكى قىلغان تەپسىرى، يەنە بىرسى ئىمام شافىئى رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭكى قىلغان تەپسىرى، يەنە بىرسى ئاندىن كېيىن يەزىدنىڭكى سۇپيان ئىبنى ھۈسەيندىن قىلغان نېمىسى بولغان بولىدۇ؟ مانا تەپسىرىچۇ بولىدۇ. بۇنداق قىلغان سودىنىڭ ئۆزىنى ئەرىيە دەيمىز دەيدىكەن، ھەر خىل يەنى. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بۇ ھەدىيە. ھەدىيەچۇ بولىدۇ. بۇ ھەدىيە دېگەن نېمە؟ رۇخسەت، يەنى ھازىر مۇشۇ ما ئادەمنىڭ دېگىنىدەك. ئانىڭ بېرىۋاتقان گەپ، بېرىۋاتقاندىن كېيىن ئاندىن كېيىن ئادەم ئازار يەيدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى شەخسىي مۈلكى بولغاندىن كېيىن، ئۇ مۈلكىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم قانچىلىك خورما ساتسا مەيلى ئۆزىنىڭ ئىشى. ئۇ، بۇ نېمە ئۇ؟ ئۇ تېگىش-تۈگەنلىك يوق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى نېمە دەيمىز بىز؟ ما دۇرۇس دەيمىز ئەمدى. ئەمدى ئەتىيە دېگەن بىر خورمىدۇر دېدى يۇقىرىدا. خورمىدۇر دېگەندىن كېيىن ئەسلى ئەتىيە خورمىنىڭكى مېۋىسىنى ھەدىيە قىلىش. بۇ ئەتىيە دېگەن. ئۇ تۈپىنى ئەمەس. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇھەممەدكە ئۇ ئىبن مۇقاتىل. دېدى ئۇ، مۇھەممەد خەۋەر بەردى بىزلەرگە ئابدۇللا، دېدى ئابدۇللا خەۋەر بىزگە مۇسا ئىبن ئەقبە. بۇ كىشى بولسا نافىدىن، نافى بولسا ئىبن ئۆمەردىن، ئىبن ئۆمەر بولسا زەيد ئىبن سابىتتىن، رازىياللاھۇ تائالا ئەنھۇم. شۇنداق دەپ جەزمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رۇخسەت بەردى ئەرىيە تىجارەتلىرىدە. نېمە دېگەن گەپ؟ يەنى شۇكى سېتىلغاي، مانا ئۇ خورمىنىڭكى شۇ مېۋىلىرىنىڭ ئۆزىنى، مانا شۇ خورمىنى تەخمىن قىلغان ھالەتتە كەمچەللەپ نېمە قىلغاي؟ ساتقاي. كەمچەللەپ، ئۇ تەخمىنەن ئۆزى تەخمىن كەمچىللەپ قىپتۇ، ئېنىق قىلىپ. مانا مانچە كىلو دەپتۇ. ياكى مانچە شىڭ، ياكى مانچە شەرەك دەپتۇ. ئېنىق دەپتۇ. دېگەن ۋاقتىمىزدا ئاندىن كېيىن بۇنىڭ مانچە شەرەك چىقىدۇ، مانچە كىلو چىقىدۇ، مانچە كىلو بەرسىلە دەپ، بۇنداق قىلسا بۇنى نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام رۇخسەت بەردى دېدى. دېدى مۇسا ئىبن ئۇقبە. ئەرايا دېگەن ئەريەتۇنىڭكى جەمئىسى ئەنە. بىر مۇنچە مەلۇم خورمىلاردۇر. ئەرايا دېگەن، يەنى مۇئەييەن بىر خورمىلاردۇركى، مانا كېلىدۇ، كېلىسەن، ئۇ خورمىنىڭ قېشىغا كېلىسەن، كەلگەندىن كېيىن ئۇنى نېمە قىلىۋالىسەن؟ سېتىۋالىسەن. يەنى غېرىب مىسكىنلەرنى كۆشەگە قارىغان چاغنىڭ ئۆزىدە. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى ئەرايا دەيمىز. يەنى دېمەك، بۇ ئەريەدە رۇخسەت بەردى دېگەن گەپنىڭكى ئۆزى بىر قانچە خىل چۈشەنچە. شۇ چۈشەنچىگە ئاساسەن، بەزەنلىرى، ھېلىقى ھەدىيەگە ئوخشىتىپ، ئىمام ئەزەمنىڭكى ھەدىيە بولدى دەپ، بۇنى دۇرۇس دېيىشلىك، ھەدىيە شەكلىدە. ئەمدى ھەدىيە بولمىغان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئېلىم سېتىمنىڭ ئۆزىدە شۇ ئىمام ئەزەم، بۇنىڭكى ئۆزىدە بۇنى مەنسۇخ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يۆل خورمىنىڭكى ئۆزىنى، قۇرۇق خورمىغا، مانا يۆل ئۈزۈمنىڭ ئۆزىنى قۇرۇق ئۈزۈمگە يا قۇرۇقنى يۆلگە بۇنداق سېتىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس دەپ توسۇۋاتقان. بۇنىڭكى ئېھتىمالى رىبا بولۇپ قالىدۇ، رىبا پەزل. رىبا پەزل بولۇپ قالغان توسقان. ئۇنداق بولغاندىكىن، ما ئەريەنىڭكى بەزى چۈشەنچىسىگە ئاساسەن، مەسىلەن، يۆل خورمىنى قۇرۇق خورمىغا سېتىپ، تەخمىن قىلىپ، مۇنداقلاپ ھېسابلاپ قىلسىمۇ، بۇنىڭكى بۇنىڭ ئىچىگە كىرىپ قالىدۇ. بۇنىڭ ئۈستىگە، ئانداق بولغاندىكىن بۇنىڭكى ئۆزى يا مەنسۇخ، ياكى بولمايدۇ، بىز دېگەندەك بۇنى ئەتىيە، يەنى ھىبە، ما غېرىب مىسكىنلەرگە قىلغان ھىبە شەكلىدە ئېلىپ، ئۇ چاغدا قىلىپ، ئۇنىڭكى مېۋىسىنى ئاندىن كېيىن مانا ساتامدۇ، ئانىڭكى يۆل خورمىسىنىڭ ئۆزى ئاشكارا بولغاندىن كېيىن، يېدەك ھالەت بولغاندىن كېيىن، ئۇ چاغدا بىز نېمە دەيمىز، ئۇنى دۇرۇس بولىدۇ دەپچۇ دەيمىز. بۇ گەپنىڭ ئۆزى شۇ پىقھىي كىتابتىن بار. ئەرايا، كىتابۇل ئەريە، ئەرايا دەپ. بابۇ بەيئى سىمارى قەبلە ئەن يەبدۇۋە سالاھۇھۇ. ما يەردە ئەمدى ئەرايا مەلۇم بىر خورمىدۇر. ئۇنى كېلىشسەن، ئۇنى سېتىۋالىسەن دېگىنى. يەنى ئۇنىڭ چىقىدىغان خورمىنىڭ ئۆزى مۇئەييەن. مامۇچۇ مۇئەييەن. ئۇ چاغدا ئۇ دۇرۇس بولدى دېگەن گەپ ئەمدى. بۇ مېۋىلەرنى سېتىشنىكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. شۇنىڭكى ئالدىدىكى مانا ئاشكارا بولغاي، شۇ مېۋىلەرنىڭكى نېمىسى سالاھىيىتى. سالاھىيىتى نېمە بولغاي؟ ئاشكارىچۇ بولغاي. مانا ئاشكارا بولغاي. يەنى يېيىشكە، مانا يېيىش ھالىتىگە كېلىشتىن بۇرۇن بىر مېۋىلەرنى ساتسا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەمدى سىمار دېگەن سەمەرەتۇنىڭ جەمئىيسى نېمە بولىدۇ؟ سىمار بولىدۇ. سىمار دېگەن ئىنسانلارنىڭ ئۆزى ناھايىتى تاتلىق بولۇپ يەيدىغان نەرسىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ سىمار، يەنى مېۋە دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن مەيلى خورما بولامدۇ، مەيلى ئۇنىڭدىن باشقا ئۈزۈم ياكى بولمايدۇ، شاپتۇل، ئۆرۈك، ئالمىدەك مۇشۇنداق بىر نەرسە بولامدۇ ياكى ئەنجىر ياكى گىلاس ياكى گىلاس دەيمىز. ھە، ياكى جەننەت دەيمىز. مانا جەننەتتە ياكى مۇشۇنداق بىر نەرسە بولامدۇ؟ شۇ نەرسىنىڭكى ئۆزىنىڭكى يېگۈدەك ھالىتى بولىدۇ. ھە، ئەمدى يېسەك بوغۇدەك دەيدىغان. بۇنى بار تۆۋەندە ھېلىسى نېمە دەيدۇ؟ ئۇنى ساغىرىش يا قىزىرىش ھالىتىنى كۆرسىتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ خورمىنىڭكى ئۆزى ئاشتاق بولسىمۇ، لېكىن باشقا مېۋىلەرنىڭكى ئۆزىنىڭكى سالاھىيەت ھالەتكە كېلىشنىڭكى ئۆزى بىر مېۋىنىڭكى يەنە بىر مېۋىگە ئوخشىمايدۇ. مەسىلەن، قارا مېۋىنىڭ ئۆزى ئاقايدى، ساغايدى دېگىلى بولمايدۇ. شۇنىڭدەك ئەنجىرنىڭ ئۆزى رەسمىي پىشقان ھالەتكە كەلگەن ۋاقىت ئۆزىدە بۇنى ئاقايدى، ساغايدى دېگەنچۇ گەپ بولمايدۇ. مانا قارا ئەنجىر بار، ئاق ئەنجىر بار، چىلان بار، مەسىلەن، ياڭاق بار، ئۇنىڭدىن باشقا مانا نېمە بار؟ مانا ئۈزۈم بار، قارا ئۈزۈم بار، ئاق ئۈزۈم بار، ساي ئۈزۈم بار، يەنە بىر ئۈزۈملەر بار. مانا شۇ مېۋىلەرنىڭكى ئۆزىنىڭكى يېگۈدەك بىر ھالىتى كەلگەن بىر خىل ھالەت بولىدۇ. مەسىلەن، قارا ئۈزۈم رەسمىي قاپقارا ھالەتكە كەلگەن سۈزۈلۈپ. ئاق ئۈزۈم مانا ئاقلىق ھالەتتە مۇنداق ساغىرىپ مۇنداق بولىدىغان گەپ. ئۇنىڭدىن باشقا مانا ئۇ ھېلىقى، ماۋۇ ئەنجىرنىڭكى ھالىتىمۇ ئوخشىمايدۇ. ئەنجىرنىڭ ئۆزى كۆكرەك بولسىمۇ ئۇنى يېيىش ھالىتى كەلگەندە سۇپ سېرىق بولىدىغان گەپ. مانا بۇ، ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئەينولا دەيمىز، قارا ئۆرۈك دەيمىز، قارا ئۈزۈم دەيمىز. بۇنىڭكىمۇ ئۆزىگە تۇشلۇق بىر يېگۈدەك بىر ھالىتىچۇ كېلىشى كېرەك. كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇنىڭكى سالاھىيىتى ئاشكارا بولدى دېگەن گەپ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە سېتىشقا بولىدۇ، ئەمما ئۇنىڭكى ئالدىدا سېتىشقا بولمايدۇ. نېمىشقا؟ مانا تۆۋەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ. دېدى لەيس، ئەبى زىنادتىن رىۋايەت قىلىپ، بىرتى ئۇرۋەت ئىبنى زۇبەير، ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ئۇرۋە، سەھل ئىبنى ئەبى ھەسمەتىل ئەنسارىدىن، مانا بۇ ئادەم بولسا بەنى ھارىسىدىن، شۇنداق دەپكى جەزمەن بەنى ھەتمەت ئەنسارى، ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ھەسمە، بۇ سەھلىگە ياكى ئۇرۋەت زۇبەيرگە زەيد ئىبنى سابىت رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى زەيد، بىرتى ئادەملەر، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا ساھابىلەر، بىرتى ئادەملەر پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا ئېلىم سېتىم ئىشىنىچۇ قىلىتىلەر ئۇلار مېۋىلەرنى. مېۋىلەرنىڭ سېتىشىنى، مانا مېۋىلەرنى ئېلىپ سېتىدىغان مۇشۇ تىجارەتنىچۇ قىلىتتى. قاچانكى مانا قاچانكى كەتسە ئىنسانلار، مانا ئىنسانلار شۇ مېۋىنىڭكى ئۆزىنى ئۈزسە، يەنى ئۈزۈش ھالىتى كەلسە، ئۈزسە. جەززە دېگەن نېمە قىلدى؟ جەززە يەجىززۇ جىزاز ھەم جەز دەيدۇ، كەستى. يەنى مېۋىنى ئۈزۈپ مۇنداق، كەلسە. ياكى بولمايدۇ، جەززە دەپ رىۋايەت باركەن. ياكى بولمايدۇ، قاچانكى ئىنسانلارنىڭكى مېۋە ئۈزۈش زامانى كەلگەندە. مانا ئەسبەھە دېگەن مەنىدە سۈبھى ۋاقتى كىردى دېگەندەك. مانا ئۈزۈش ۋاقتى كەلگەن ۋاقتىدا ئىنسانلار ۋە ھازىر بولسا، شۇ مېۋىنىڭ ئۆزى نېمە بولۇپتۇ مانا؟ ھازىر بولسا، مانا ھازىر بولسا، تەقازىھىم. يەنى مېۋە-چېۋىنى رەسمىي ئۈزۈش ھالەتكە كېلىپ، ئۈزۈپ، مانا مۇشتاق بولۇپ، مانا ھازىر بولسا ئىنسانلارنىڭكى قەرزىنى تەلەپ قىلىش ئىشى ھازىر بولسا. قانداق قىلىدۇ؟ ئۇ مېۋىنى چىقىشتىن بۇرۇن قەرز ئېلىپ، مۇشتاق قىلىپ بېرىپ تۇرىدىغان گەپ. ۋاي، مېۋەمنى، ئۇ خورمامنىڭ ئۆزى چىققان ۋاقىتتا مەن بېرەي. ياكى مۇنداق ۋاقىت شاپتۇل چىققان ۋاقىتتا ئۇنىڭ پۇلىنى سېتىپ بېرەي دەيدىغان گەپ. شۇ ۋاقىت ئۆزىدە ئەمدى ۋاقتى كەلگەندىن كېيىن شۇنىڭ قەرز ئىگىلىرى، مانا بۇ ئادەمنىڭكى قېشىغا قەرزەمنى بەر دەپ مۇشتاق دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن دەيدۇ، سېتىۋالغۇچى ئادەم. نېمە دەيدىغان گەپ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە سېتىۋالغۇچى ئادەم، جەزمەن شەن يەتتى مېۋىگە دۇمان. ھازىر مېۋىگىچۇ دۇمان يەتتى. يەنى ئاپەت، يەنى نېمە بولۇپ كەتتى؟ قۇرت يەتتى. قۇرت، يەنى دۇمان دېگەن مېۋە-چېۋىگە يېتىدىغان بىر خىل نېمە ئىكەن؟ كېسەللىك. ئەرەبچە تىلدا شۇ يەتتى دەيدىكەن. يەنى يەتتى ئۇنىڭغا، يەنى دېمەكچى، كېسەل يەتتى. يەنى يەتتى ئۇ مېۋىنىڭ ئۆزىگە پۇشام. يەنى ئۇما مېۋىنىڭ ئۆزى ئازراق شۇ چېچەكلەپ، ئۇنىڭدىكى ئازراق مېۋىلەر قۇرۇپ كېتىدىغان ياكى قۇرۇتۇپ كېتىدىغان مۇشۇنداق بىر ھالەتنىڭ ئۆزى قۇشام دەيدىكەن. مۇشۇنداق بولدى. يەنى بۇ ھەممىسى نېمە بۇ؟ مانا مۇشۇ يەردىكى، مانا بۇ ھېلىقى مېۋىنىڭ ئۆزىگە، مانا دۇمان يەتتى، كېسەل يەتتى، قۇشام يەتتى دېگەن گەپ ھەممىسى نېمىدۇر؟ ئۇ ئاپەتلەردۇر. ئاھاتۇن دېگەن ئاھەتۇننىڭكى جەمئىسى، جەمئىسى مۇبتەدا مەھزۇفنىڭ خەبىرى. بۇلارنىڭ ھەممىسى ئاپەتلەردۇركى، ھۆججەت كەلتۈرىدۇ بۇ سېتىۋالىدىغان ئادەمنىڭكى ئۆزى ھېلىقى مېۋىلىرىنى سېتىۋالدى يا، سېتىۋالغاندىن كېيىن بۇنىڭ بىلەن ھۆججەت كەلتۈرىدۇ. كۆردۈڭمۇ سەن مېۋىنىڭكى ئۆزىنى، خورمىنى ئاشتاق سېتىۋالغان ۋاقتى ئۆزىدە ئۇ ھېلىقى تېخى رەسمىي ئاقىرىپ ياكى پىشاي دەپ ئۇنداق بولمىغان ۋاقتى ئۆزىدە ياكى ئاشۇ چېچەكلىگەن ۋاقتى ساتىدىغان گەپ. ساتىدىغان ۋاقتىدا بۇنى ئېلىۋالىدىغان گەپ. ئالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن، ھە، ئۈزىدىغان ۋاقتىدا، نېمىنىڭ ئىگىسى كېلىدۇ ئەمدى. ما مېنىڭ ئەمدى ھەققىمنى بەر. دېگەندىن كېيىن ئۇ سېتىۋالغان ئادەم نېمە دەيدۇ؟ ۋاي ئاپەت تەگدى، مېنى ئۇ چۈشۈپ كەتتى، بۇ بولۇپ كەتتى، مېنى ئالالمىدىم دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن ئاندىن كېيىن قانداق بولىدۇ؟ شۇنىڭ بىلەن بۇنىڭ ھۆججەت كەلتۈرۈپ، مانا ئاپەت چۈشۈپ كەتتى، تولا يېغىپ كەتتى، ئىسسىق سوغۇپ كەتتى، شامال بوران بولۇپ كەتتى. مانا مۇشۇنداق كېسەللىك، بۇ مېۋىنىڭ ھەممىسى يوقاپ كەتتى دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام جىق كېلىپ، ئاندىن كېيىن قېشىغا بۇ ئادەم قانداق قىلسا بولىدىكى دەپ، شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەمما كەسۇرەت ئىندەھۇ خۇسۇمەت فى زالىك. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇ ۋاقىتتىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا بۇ ئىش توغرۇلۇق داۋا جىق بولۇپ كەتكەن ۋاقتىمىز پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، قاراپ باقسا ئۇ كېلىۋاتقان، بۇ كېلىۋاتقان. كېلىۋاتقان ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، پەيما لا. فەلا تەبىئۇ ھەتتا يەبدۇۋە سالاھۇ سەمەرى دەپتۇ. پەئىمما دېگەن، پەئىنما دېگەن گەپ. پەئىنلەم، ئەگەر سىلەر شۇ ئىشنى قىلماي، مۇشتاق قىلغان بولساڭ بولماسمىتى؟ فەئىنلەم تەپئەلۇ. بەس ئەگەر ئۇنى قىلماپسىلەر. قىلماي قانداق قىپسىلەر؟ ئۇنى ساتىدىغان ۋە ئىشنى قىلماي، ئۇ چاغدا ئۇنى قىلىپ، ئاندىن قانداق قىپتۇ ئۇنىڭدىن كېيىن؟ مانا مۇشۇنداق داۋا ئىشىنى مۇشۇنداق چوق قىپسىلەر. ئۇنداق بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قانداق بولدى ئەمدى؟ فەئىللا، پەس ئەگەر ئۇ ئىشنى ئاشتاق قىلماي، ئاشتاق تىجارەت قىلىپ، مۇشتاق قىلماقچى بولساڭلار، فەلا تەبىئۇ. قانداق قىلىڭلار؟ فەئىمما دېگىنى شۇ. ئانداق بولغاندىن كېيىن نېمە قىلماڭلار؟ فەلا تەبىئۇ. پەس ئېلىم سېتىم بولغان، ئېلىم سېتىم ئىشىنى قىلماڭلار. ھەتتاكى ئاشكارا بولسۇن، مېۋىلەرنىڭكى سالاھىيىتى ئاشكارا بولسۇن. ئاندىن كېيىن شۇ قىلىڭلار. نېمە بۇ قىلماي تۇرۇپ، تېخى ئاشكارا بولماي تۇرۇپ، ئۇ چېچەكلىمەي تۇرۇپ، يا چېچەكسىز غور بولماي تۇرۇپ، ئاپىرىپ، ئاندىن كېيىن ئېلىم سېتىم قىلىپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئاپەت بولۇپ قالدى، ماۋۇ بولۇپ قالدى، بولمىدى، بۇ يىل مېنىڭ چېچەكنىڭكى نېمىسى چۈشۈپ كەتتى، ياكى ئانداق بولدى دەپ مۇشۇنداق قىلساڭلار، بۇ قانداق بولىدۇ؟ بۇ رەسمىي يېگۈدەك بولغان ۋاقتىدا ئاندىن كېيىن بۇنى شۇ سېتىڭلار. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. دېيىشى نېمىشقا؟ مەشۋەرەتكە ئوخشاش دېدى. يەنى مەسلىھەت بەرگەنگە ئوخشاش دېدى. يەنى مەسلىھەت مۇشۇنداق قىلىڭلار دەپ ئىرشاد شەكلىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇلارنىڭكى ئوبدان بولىدۇ دېگەن يولىنى، ئۇسۇلىنى كۆرسىتىپ، مەسلىھەت تەرىقىسىدە بۇ گەپنى شۇ قىلدى دەيدۇ. كى ھاشى نېمىشقا ئىشارەت قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ مانا بۇ مەشۋەرەت بىلەن ئۇلارنىڭكى قانداق ئىشنى قىلسا ياخشى بولىدۇ دېگەن ئىشارەت قىلىپ، مانا مەسلىھەت شەكلىدە بۇ گەپنى قىلدى. نېمىشقا؟ ئۇلارنىڭكى مانا داۋا ئىشى ناھايىتى جىق بولۇپ كەتكەندىن كېيىن دەيدۇ. ناھايىتى مەن جىق بولۇپ كەتكەندىن كېيىن مۇشتاقچۇ دېگەن گەپ. ئىش، ھەتتاكى ئۇنىڭكى يېشىللىقىنىڭكى ئۆزى، ئۇنىڭكى سالاھىيىتى ئاشكارا بولغاننى سېتىڭلار دېگەن گەپنىڭ ئۆزى ئاساسەن مۇشۇ يەرگە قارىتىلغان. دەي. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا مېۋىنىڭكى سالاھىيىتى ئاشكارا بولۇشنىڭكى ئالدىدا سېتىشقا بولامدۇ، بولمامدۇ؟ بۇنىڭدا مانا ئىمام شافىئى، ئىمام ئەھمەد قاتارلىق ئالىملارنىڭكى كۆز قارىشىچە ھەرگىزچۇ بولمايدۇ. بۇ دۇرۇسچۇ ئەمەس. بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بۇ دۇرۇس. ئۇنىڭكى نېمىسى، ئاشكارا بولۇشنىڭكى ئالدىدا غور ۋاقىتنىڭ ئۆزىدە چېچەكلىگەندىن كېيىن، مانا ئۇ چاغنىڭ بولىدۇ. ئەمما چېچەكلىشىشنىڭكى ئالدىدا بۇ سېتىشقا بولمايدۇ. چۈنكى چېچەكلەشنىڭكى ئالدى كەينىلىرىدە، يەنى چېچەكلەپ قالغان ۋە ئۇنىڭكى ئالدىلىرىدا بۇنى سېتىشقا بولمايدۇ. چۈنكى يوق نەرسىنى سېتىش بولۇپ قالىدۇ. چۈنكى بەيئىنىڭكى ئاساسى نېمە ئۇ؟ رۇكنى تۆت دېدۇق. مانا ئالغۇچى، ساتقۇچى، سېتىلىدىغان مال، پۇل. ئۇ چاغىمىزدا بۇ ئادەمنىڭكى ئۆزى مېۋىنىڭكى ئۈستىدىكى، مېۋە دەرەخنىڭكى ئۈستىدىكى چېچەكلەشتىن بۇرۇن، چېچەك ۋاقتى ئۆزىدە ساتقان بولسا، ئۇ چاغىمىزدا ئۇ بىر نەرسە بولمايدۇ. ئۇ شۇ يوق، يوق نەرسە ساتقان بولىدۇ. ئەمما چېچەكلىگەن بولسىمۇ، چېچەكلىك قانداق بولىدۇ؟ چېچەكلىگەن ۋاقتىمىزدا مەن ئادەم ئادىسى چۈشۈپ كېتىش تېخى، چېچەكنىڭ ئاپتوماتىكا چۈشۈپ كېتىدىغان ئىش بار. ئۇنىڭ ئۈچۈن بۇ بولمايدۇ. ئەمما چېچەكلەپ بولغاندىن كېيىن، غور بولغاندىن كېيىن، مەيلى يېيىشنىڭكى ئالدىدا بولسۇن، بولمىسۇن دەپ، بۇنىڭكى ئۆزىدە بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى دۇرۇسچۇ قىلىدۇ. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مېۋە چېۋىنىڭكى ئۆزىدە سالاھىيىتى ئاشكارا بولۇشنىڭكى، بولغۇچىلىك بۇنى ساتماڭلار دېگىنى مانا مۇشۇ سەۋەب. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسلىھەت شەكلىدە دېگەن. ئەمما بۇنى رەسمىي بۇيرۇق شەكلىدىچۇ دېمىگەن. دەپ مۇنداق نېمە قىلىدۇ، ئۇنىڭدا چۈشىنىدۇ. ۋە خەۋەر بەردى ماڭا خارىجە ئىبن زەيد ئىبن سابىت. شۇنداق دەپ زەيد ئىبن جەزمە زەيد ئىبن سابىت بولمىغان ئىدى، بۇ ئادەم ساتىدىغان بولغۇچى ئەمەس ئىدى، ئۆزىنىڭ زېمىنىنىڭ مېۋىسىنى، ھەتتاكى ئاشكارا بولغاي، مانا سۇراييا يۇلتۇز. سۇراييا دېگەن نېمە ئۇ؟ يۇلتۇز. مانا بۇ يۇلتۇز ئاشكارا چىققان قەدەر بۇنى نېمە قىلمايتتى، ئۇنى ساتمايتتى. چولپان يۇلتۇز دەيمىز، يەنى سۇراييا. يۇلتۇز، يۇلتۇز دېگەن شۇ. مانا بۇ يۇلتۇز، سۇراييا يۇلتۇز بىلەن بۇ مېۋىنىڭكى چىقىش، سېتىش، نېمە بولۇشىغا نېمە ئالاقىسى بار دېسە، چۈنكى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە خورمىنىڭكى مېۋىچى، خورمىدىن ئىبارەت بولغان مەدىنەمدىكى مېۋە چېۋىنىڭكى رەسمىي سالاھىيىتى بولغان ۋاقىت ئۆزىدە سۇراييا يۇلتۇز دېگەن، مانا چولپان يۇلتۇز دەۋاتقان، بىز مۇشۇ ئۇيغۇر تىلىدا مانا ئۈركاي دەيمىزمۇ؟ مانا مۇشۇ يۇلتۇزنىڭ ئۆزى چىققان ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن سالاھىيىتى بولىدىكەن. بۇ قانچىنچى ئاي؟ سەككىزىنچى ئاي ئەتراپىدا. سەككىز، توققۇزىنچى ئاي ئەتراپىدا شۇ چاغنىڭ ئۆزىدە ئەتىگەندە سۇراييا يۇلتۇز شەرق تەرەپتىن چىقىدۇ. شەرق تەرەپتىن چىقىپ، ئاندىن كېيىن شۇ ئايغا شۇ ۋاقىت توغرا كېلىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئاندىن كېيىن شۇ خورمىنىڭكى ئۆزى شۇ ئايلارنىڭ ئۆزىدە رەسمىي پىشىق ھالەتكە كېلىدۇ. يېگۈدەك ھالەتكە. شۇ ۋاقىتتا نېمە قىلدى؟ ساتتى دەيدۇ. ئاندىن كېيىن ئاشكارا بولاتتى، سېرىق قىزىلدىنچۇ ئاشكارا بولاتتى. ھە، پىشىپ ماۋۇ، نېمە بۇ؟ ساغىرىپتۇ. ھە، ئەمما قىزىل نېمە؟ تېخى پىشمىغان ۋاقىت. خورمىنىڭكى، ئاۋۇ غورىسى قىزىل كېلىدۇ. كۆپىنچە ۋاقىت قىزىل. قىپقىزىل، قىزىلراق كېلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ خورمىنىڭ ئۆزى رەسمىي سېرىق ھالەتكە كىرىپ، يېگەن ھالەتكە كەلگەن ۋاقتىدا ئاندىن كېيىن نېمە قىلدى؟ بۇ ساتتى. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن سۇرەييا دېگەن، ئاشۇ شەرق تەرەپتە چىقىدىغان شۇ ئايلارنىڭ ئۆزىدە مانا ئۈركاي دەيدىغان، مانا چولپان يۇلتۇز دەيدىغان بىر يۇلتۇز بار. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ مۇشۇنداق شۇ دەيدۇ. بۇ ئادەم مۇشۇنداق ساتىدىكەن. نېمىشقا بىكار تالاش-تارتىشىپ قالمىسۇن دەپ. دېدى ئەبۇ ئابدۇللا، رىۋايەت قىلدى بۇ ھەدىسنى ئەلى ئىبن بەھر. دېدى ئەلى، ھەدىس بايان قىلسا ھەككام، دېدى ھەككام، ھەدىس بايان قىلسا ئەنبەسە، ئەنبەسە زەكەرىيادىن، زەكەرىيا بولسا ئەبى زىنادتىن، ئەبى زىناد بولسا ئۇرۋىدىن، ئۇرۋە بولسا سەھلدىن، سەھل بولسا زەيد ئىبن سابىت رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ. يەنى بۇ رىۋايەت قىلغان ھەدىسنىڭ ئۆزى سەنەدتىن باشقا ما سەنەدمۇچۇ بارتى دەپ شۇنداق دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە مالىك، مالىك بولسا ناپىئدىن، ناپىئ بولسا ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم توستى مېۋىلەرنى سېتىشتىن ھەتتاكى ئاشكارا بولغاي ئۇ مېۋىلەرنىڭكى سالاھىيىتى. مانا، سالاھىيىتى ھەر خىل بولىدۇ بۇ مېۋىنىڭ. ھە، ئەمدى يېسەك بولغۇدەك دەپ. ئەمدى باشقا يەرنىڭ ئۆزىدە شۇ مېۋىلەرنىڭكى ئۆزى سالاھىيەت ئاشكارا بولۇشنىڭكى ئالدىدا ساتىدىغان ئىش بار. ئۇنى تېخى بەك ئوبدان يەيدىغان. مەسىلەن، بىز ياشاۋاتقان يەردە شۇنداق قىلىدىكەنغۇ. ئەمما بىزنىڭ رايونىمىز ئۇنداق قىلمايدۇ. ئۇنى ئەمدى، سالاھىيىتى ئاشكارا بولۇشنىڭ ئالدىدا، مەسىلەن، غورا. غورا ۋاقىت. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى قىلمايدىكەن، بولمايدىكەن. ئەمدى يەنە بىر ھېسابتا سالاھىيەت دېگەن يېيىشكە، سالاھىيىتى دېگەن گەپ غورا ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە بولىدۇ دېگەن گەپ، بولىدۇ دېگەن گەپ. يەنى، توستى، توسۇشى بائىنىڭ ۋە ساتقۇچى ۋە سېتىۋالغۇچىنىڭكى ھەر ئىككىلىسىنىڭكى توسقاندەك نېمە قىلدى؟ توستى. يەنى ئېلىۋالغۇچى ۋە ساتىۋالغۇچى ئادەمنىڭ ئۆزى ھەر ئىككىلىسى ماما ئىشنى چۇ قىلساڭ بولمايتتى دەپ مېنى نېمە قىلدى؟ توستى. مەن مۇشۇ مېۋە-چېۋىنىڭكى سودىسى كەلگەن ۋاقىت ئۆزىدىمۇ سالاھىيىتى ئاشكارا بولغان قەدەر ساتماڭلار دەپ نېمە قىلدى؟ بۇنى توستى دەيدۇ ئەمدى. مەپئۇل مۇتلەق. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە ئىبراھىم ئىبنى مۇقاتىل. دېدى ئىبنى مۇقاتىل، خەۋەر بەردى بىزگە ئابدۇللا. دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە ھۇمەيد تاۋىل. بۇ كىشى بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام توستى. شۇكى سېتىلغان خورمىنىڭكى مېۋىسىنى ھەتتاكى ئۇ زۇھۇ بولغاي. يەنى نېمە بولغاي؟ مانا سالاھىيىتى ئاشكارا بولغاي. زاھا يەسۇ ئاشكارا بولغاي دېگەن گەپ. دېدى ئەبۇ ئابدۇللا، يەنى ئىمام بۇخارىي، تەزھۇ دېگەن نېمە دېگەن گەپ دېسە، يەنى ھەتتاكى قىزارغاي دېگەن گەپ. خورمىنىڭ ئۆزى ھەتتاكى ئاشۇ يېشىللىق ھالەتى، قىزىللىق ھالەتكە كەلگەن، ئاندىن كېيىن نېمە قىلاي بۇنى ساتقاي دېگەنچۇ گەپ بولدى دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھەدىس بايان قىلدى بىزگە يەھيا ئىبنى سەئىد، بۇ كىشى بولسا سەلىم ئىبنى ھەيياندىن، دېدى سەلىم. ھەدىس بايان قىلدى بىزگە سەئىد ئىبنى مىنا، دېدى ئۇ سەئىد، ئاڭلىدىم مەن جابىر ئىبنى ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى جابىر. توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇكى سېتىلغان مېۋىلەرنى ھەتتاكى تۇشاققا، ھەتتاكى قىزارغاي. دېدى، دېيىلدى. ۋەما تۇشاققا دەپتۇ. قارىغان چاغنىڭ ئۆزىدە شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىنىڭ ئۆزىدە ئىشلىتىدىغان بىر تىلكەن. لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن ساھابىنىڭ دەۋرىدە بۇ ئادەمنىڭ ئوتتۇرىدا ئىشلەتمەيدىغان تىل بولغاندىن كېيىن بۇنى بىلمەپتۇ. ئۆزىنىڭ تىلى بولغاندىن كېيىن ھەم بىلمەپتۇ. دېگەندىن كېيىن دېدى. شۇ جابىر، تۇھماررۇ ۋە تەسپاررۇ ۋە يۇكەلۇ مىنھۇ دېگەن گەپ. يەنى نېمە دېگەن گەپ؟ يەنى قىزىرىدۇ، ساغرىدۇ ۋە ئۇنىڭ ئۈچۈن ئۇنى يېيىلىدۇ. شۇنىڭكى ئۆزىنى تۇقشەئەررۇ دېگەن نېمە ئۇ؟ گەپ بولىدۇ دېگەن گەپ. يەنى نېمە؟ تۇشقاۋ، تۇشاققاۋ. تۇشقاۋۇ دېگەن گەپ بولىدۇ دېگەن گەپ. يەنى ھەتتاكى ئۇ ساغارغاي. ساغارغان قەدەر، يەنى قىزىرىپ ياكى سېرىق بولۇپ، مۇشۇنداق ھالەتكە كەلگەن قەدەر ئاندىن كېيىن نېمە قىلىڭلار؟ كەلگەن قەدەر ساتماڭلار. ئەگەر مۇشۇنداق بولغاندىن كېيىن سېتىڭلار دېگەن شۇ گەپ بولدى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مېۋە-چېۋىلەرنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى ئامال بار، يېيىش سالاھىيىتى ئاشكارا بولغان قەدەر بۇنى سېتىشقا بولمايدۇ. ئەمما بىزنىڭكى ھەنىپىي مەزھەپتە بولىدۇ دېسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئائىلىسىگە ئاساسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە سېتىشقا بولىدۇ، سالاھىيىتى ئاشكارا بولغان قەدەر، ئاشكارا بولۇشنىڭ ئالدىدا بولغان قەدەر دېگىنى، يەنى ساغالمىسىمۇ نورمال غورىلىق ھالەتكە كەلگەن بولسا، مەسىلەن، چىگىتچىلىك، چىگىتى يا چوڭ، يا ئۇرۇقچىلىك مۇشۇنداق بولغان ۋاقتىمىزدا بۇنى بىر ئادەمنىڭ ئۆزى يېيىشكە سالاھىيىتى بولىدۇ، يەنى. بۇ چاغدا بولىدۇ. ئەمما بۇنىڭكى ئالدىدا، ھازىر ئايەتتە دېگەندەك، يا چېچەكلىگەن ۋاقتىمىزدا، يا چېچەكلەشنىڭكى ئالدىدا، ياكى چېچەكلەشتىن كېيىن كىچىككىنە بىر غورا بولغان ۋاقتىمىزدا بۇنى ھېچقانداق بىر ئادەم يېمەي چۈشۈپ كەتسىمۇ، ئۇ يەيدىغان بىر خىل ھالەتتە بولىدۇ. بىزنىڭ رايونلىرىمىزدا باشقا، ما يەردە باشقا. ئۇنداق بولغاندىكىن بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە مېۋە-چېۋىلەرنى سېتىشنىڭ ئۆزى. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە، نەھيەل بائى ۋەل مۇبتائى دېگەندەك، مەيلى ساتقان ئادەممۇ بۇنىچۇ قىلمىسۇن. ساتقان ئادەمنىڭ مېۋە-چېۋە بېغىۋار ئادەمنىڭ ئۆزى ھەم ئالغان ئادەمنىڭ ئۆزى بۇنىچۇ قىلمىسۇن. ئەگەر بىر ئادەم قوپۇپ، ئاشۇنداق چېچەكلەشنىڭ ئالدىدىلىرىدا يا چېچەكلەشكەن ۋاقتى ئۆزىدە مەن سېنىڭكى مېۋىنى ئالاي باغنى دېسە، بۇنى ساتقان ئادەممۇ قىلمىسۇن. ھەم ساتقان ئادەم مېۋىنىڭ ئىگىسى مەن ساتاي دەپ ئاشۇنداق دېسىمۇ، بۇ ئىشنىچۇ قىلمىسۇن. ھەر ئىككىلا تەرەپتىن. ئاندىن كېيىن بۇ نېمە ۋۇجۇدقا كېلىدۇ. بۇ. مانا بۇ ئىشنىڭ ئۆزى بىزنىڭ رايونلىرىمىز ناھايىتى بەك نېمە قىلىپ كەتتى، ئەۋج ئېلىپ كەتتى. ھازىر 1 يىللىق، 2 يىللىق ھالەتنىڭكى ئالدىدا سېتىۋاتقان ئىشچۇ بار. بۇ نېمە ئەمەس، ئۇ قەتئىي دۇرۇس ئەمەس. چۈنكى بۇ 2 يىلنىڭكى، 1 يىلنىڭكى كېيىن ساتىدىغان مېۋىنىڭ نېمىسى بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ نېمىسى بولىدۇ؟ شۇڭا ئاندىكى زىيان تارتىدۇ. زىيان تارتقاندىن كېيىن ئاندىكى ئۇ چاغ قانداق بولىدۇ؟ زىيان تارتقاندىن كېيىن شۇڭا باغنىڭ ئىگىسى بىلەن، باغنىڭ ئىگىسى مەن ساتتىم دەيدۇ، ئالىمەن پۇلنى دەيدۇ، ما ئادەم قوپۇپ، ۋاي زىيان تارتىپ كەتتىم، ئانداق بولدى، مانداق بولدى دەيدۇ. شۇنداق بولۇشنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن مانا بىزنىڭكى ئىسلام دىنىمىزنىڭكى ھۆكمى نېمە بولغان بولسا، شۇ بويىچە ئەمەل قىلىڭ. ئۇ چاغدا ھەر ئىككىلا تەرەپ نېمە قىلمايدۇ؟ زىيانچۇ تارتمايدۇ. مۇشۇ زىيان تارتىشنىڭكى كۆپىنچىسى ئىسلام دىنىمىز كۆرسىتىپ بەرگەن ئەمر پەرمان ۋە پىرىنسىپقا رىئايە قىلماسلىقتىن بولۇۋاتقان گەپ. ھەممىسى ئۇرۇش تالاش، مۇشۇ يەردە خاپا بولۇش، بىر-بىرسىگە دۈشمەن بولۇش، شۇنداق ياخشى ئادەملەرنىڭ ئۆزى مانا مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە زىيانچۇ تارتىپ، بۇ رىئايە قىلماي، يا ئۇ سودىنى سودا ئەمەس. ئويۇنچۇقتەك بىر ئىش قىلىپ قويۇپ، پايدا ئالغان ۋاقتىدا غىت-غىت ماڭىدىغان گەپ. زىيان تارتقان ۋاقتى ئۆزىدە ئاندىن كېيىن بۇنى ئاندىن كېيىن بۇ يەردە ئاكا-ئۇكا شۇنداق ئەڭ يېقىن دوستنىڭ ئۆزى ئاداۋەت بولۇپ، بىر-بىرسى ئۇرۇشۇپ، ۋارقىرىشىپ، ياقا سىقىشىپ، مۇشۇنداق بولۇپ كېتىدۇ. مانا بۇنداق ئىشنىڭكى، بۇنداق ئىشقا مانا سەۋەب بولۇپ قالغان ئۆزى دۇرۇس ئەمەس. شۇنىڭ ئۈچۈن ئىسلام دىنىمىز بۇنى نېمە قىلغان، بۇنى توسقان. شۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ سودا مەسىلىنىڭ ئۆزىدە سېتىلغان نەرسە ئېنىق بولۇشى كېرەك، مەۋجۇت بولۇشى كېرەك. ئالغان ساتقان ئادەم، سېتىۋالغان ئادەمنىڭ پۇلى بولۇشى كېرەك. ئەگەر ئۇ ئادەمنىڭكى پۇلى بولماي، ھازىر يېنىدا يوق. بۇنىڭغا قارىتا ئۇ چاغنىڭ ئۆزىدە ساتقۇچى ئادەمنىڭ ئىختىيارى. ھە، بوپتۇ، مەن سىلەرگە ساتتىم. پالان ۋاقىتتا بەرسە دەپ ئىشىنالىسا، ئۆزىنىڭ ئىشى. ئۇ چاغدا شۇ، ئۇ دۇرۇس. يەنە، مەسىلەن، ھازىر بەرسىڭىز مانچە پۇل، كېيىن بىر ئىككى ئايدىن يا بىرەر يىلدىن كېيىن بەرسىڭىز مانچە پۇل دەپ ئۆستۈرۈپ، بۇنداق قىلسا رىبا بولىدۇ، بۇ دۇرۇس ئەمەس. ئىشىنىپ ئاشۇنداق قىلسا، ماقۇل دەپ بىر-بىرىنى ئاغىنىپ، ئۇ دۇرۇس بولىدۇ. بولمىسا نېمە بولمايدۇ؟ ئۆزىنىڭ ئىختىيارى ھەققى. چۈنكى ما ئادەم مېلىنى بەرگەندىن كېيىن ئۇنىڭ قارشىلىقىدا ئۇ ئادەم پۇلنى ئېلىشى كېرەك. پۇلنى ئېلىش ئۇ ئادەمنىڭكى ئۆزىنىڭ ھەققى بولىدۇ. ئەگەر ھەققىدىن چۈشۈپ، ھە، بوپتۇ، بىر ئايدىن كېيىن بېرەي، ھە، ئالاي، بەرسىلە دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىنىڭ ئىشى ئەمدى. بۇ سودىنىڭ ئۆزىنى ئاشۇنداق ئېنىق قىلماي، ئاندىن كېيىن قانداق بولىدىغان گەپ، ئاندىن كېيىن ئۇ قىپتۇ، بۇ قىپتۇ دەپ زىيان تارتقان ۋاقتىمىزدا يا بىر شەرىئەتنىڭ بىر ھۆكمىگە چۈشمىگەن. ياكى ئۇنداق قىلمىغان، يا بۇنداق قىلمىغان. ھېچ بىر يەرگە چۈشمەيدۇ. يا گۇۋاھچىسى يوق، يا ھۆججىتى يوق. ئاغزىمۇ ئويۇنچۇقتا مۇشۇنداق كېتىپ قالغان، ئانداق دېگەن دەيدۇ، ئۇ ياق دەيدۇ. شۇڭا ھېچنېمە ئىسپاتلىيالمايدۇ. ئاندىن كېيىن قەسەم قىلسا ھەم ئۇنىمايدۇ. ھۆججىتى بولغان ھۆججەت ئەكەلسە ئەسلى ئۇنىمايدۇ. شاھىتىنى ئەكەلسە ئەسلى ئۇنىمايدىغان گەپ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ھېچقانداق ھەل قىلغىلى بولمايدىغان گەپ. شۇڭا ئاندىن كېيىن زاھىر مۇشتاق بولغاندىن كېيىن بۇنى قارىتا ئاندىن كېيىن مۇنداق بولىدىكەن دېسە، پايدا ئالغان تەرەپ قوشۇلۇپ ئاندىن كېيىن زىيان چىقىپ قالغان قىلالمايدىكەن دەيدۇ. بۇنى ئۆزىدىن كۆرمەيدۇ. باشتا مەن شۇ پىرىنسىپقا ئاساسەن، مەن ئېنىق قىلاي، شاھىت، ھۆججەت، مۇنداق بولسۇن دېمەي، مۇنداق، مۇنداق قىلىپ قويۇپ، ئاندىن كېيىن زىيان تارتقان ۋاقتىمىزدا مۇشۇ ئىشنى شۇ قىلىدۇ. بابۇ بەيئىن نەخلى قەبلە ئەن يەبدۇۋە سالاھۇھۇ. بۇ خورمىنى سېتىشنىڭكى بابىدۇر. شۇنىڭ ئالدىدىكى ئاشكارا بولغان خورمىنىڭكى سالاھىيىتى. مانا يېيىشكە سالاھىيىتى ئاشكارا بولۇشنىڭ ئالدىدا خورمىنى مانا ساتسا بۇ قانداق بولىدۇ؟ بولامدۇ، بولمامدۇ؟ دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغان ئەلى ئىبنى ھەيسەم. دېدى ئەلى، ھەدىس بايان قىلغان بىزگە مۇئەللا. دېدى مۇئەللا، ھەدىس بايان قىلغان بىزلەرگە ھۇشەيم. دېدى ھۇشەيم، خەۋەر بىزگە، بىزلەرگە ھۇمەيد. دېدى ھۇمەيد، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئەنەس مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. بۇ كىشى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى مېۋىنى سېتىشتىن، ھەتتاكى ئاشكارا بولغاي بۇ مېۋىنىڭكى سالاھىيىتى. يېگۈدەك سالاھىيىتى شۇ ئاشكارا بولغان قەدەر، مەيلى ساغرامدۇ، قىزىرامدۇ، قارىدامدۇ، يەنە بولغاي. مانا بىر مېۋىنى يېيىش ھالەتكە كېلىدۇ. مانا بۇنىڭكى بولغان قەدەر سېتىشقا نېمە قىلدى؟ ئۇنىڭدىن توستى. ۋە خورمىدىن توستى، ھەتتاكى نېمە بولغاي ئۇ خورمىنىڭكى مېۋىسى قىزارغاي. دېيىلدى، ۋە ما يەزھۇ دېگەن سۆز سورىغان ۋاقتىدا دېدى، مانا ئەنەس، يەنى يەھمەررۇ ياكى يەسپەررۇ دېدى. يا قىزارغاي ياكى ساغارغاي. بۇنى شۇ ۋاقىت ئۆزىدە ئەرەب تىلىدا نېمە دەيدۇ؟ زاھا يەزھۇ دەپ مۇشتاقچۇ دەيدۇ ئەمدى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن خورمىنىڭ ئۆزى يېيىشلىكى سالاھىيىتى بولغان قىلىشنىڭكى ئالدىدا بۇنى سېتىشقىچۇ بولمايدىكەن. سېتىشقىچۇ بولمايدىكەن. بابۇن ئىزا بائە سىمارە قەبلە ئەن يەبدۇۋە سالاھۇھۇ سۇممە ئەسابەتھۇ ئاھەتۇن فەھۇۋە مىنەل بائىئىن دەيدۇ. بۇ بىر بابتۇر. قاچانكى ساتقان بولسا بۇ ئادەم مېۋىنى، شۇنىڭكى ئالدىدىكى بۇ مېۋىنىڭكى، مېۋىلەرنىڭكى سالاھىيىتى ئاشكارا بولغان. ماۋۇ مېۋىلەرنىڭكى يېيىشكە سالاھىيىتى ئاشكارا بولۇشنىڭ ئالدىدا مېۋىنىچۇ سېتىپتۇ. يا چېچەكلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ياكى غورا بولۇشنىڭكى ئالدىدا يا دېگەن ئىدى. مانا غورا بولۇشنىڭكى جەريانىدا بولۇپ كەتسىمۇ، ئۇ چاغدا بۇنى يېگىلى بولمايدۇ. ئەگەر چۈشۈپ كەتسىمۇ، بۇنى ھېچ ئىش قاققىلى بولمايدىغان گەپتە. ئەگەر يېگۈدەك ھالەتكە كەلگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ساتسا، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاپەتكە ئۇچرىسىمۇ، يا يامغۇر يېغىپ، يا تولا يېقىپ، يا بىر شامال بوران چىقىپ، مۇنداق قىلىۋاتسىمۇ، شۇ چۈشۈپ كەتكەن مېۋىنى يەنە قايتا تېرىپ، ئۇ چاغنى ئۇنى قۇرۇتۇپ بىر ھالەتكە ئەكەلگىلى بولىدۇ. ئەمما بۇنىڭكى ساغارغان، يېگۈدەك ھالەتنىڭكى ئالدىغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ مېۋىنىڭ ئۆزىنى ھېچقانداق قىلغىلى بولمايدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ بۇنىڭدىن توسقان. ئەمدى شۇنداق بولسا، بۇ ئادەم ئاشۇنداق قىپتۇ. يەنى ئاشۇنداق بولۇشنىڭ ئالدىدا غورا ياكى چېچەكلىك ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەم بۇ مېۋىنى نېمە قىپتۇ؟ سېتىپتۇ. ساتقان بىر ئادەم ئېپتۇ. ئاندىن كېيىن يېتىپتۇ، بۇ مېۋىلەرگە نېمە يېتىپتۇ؟ ئاپەت يېتىپتۇ. ياكى يامغۇر، ياكى تولا، ياكى سۇ، كەلكۈن دېگەنلىدەك، ياكى بوران چىقىپ، شۇنىڭ بىلەن نېمە قىپتۇ؟ ئۇ مېۋىلەرنىڭ ئۆزىنى ئۇرۇپ، يەرگە چۈشۈپ، باشتاچۇ قىلىۋېتىپتۇ. قىلىۋاتقاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى زىيىنى كىم بولىدۇ؟ دېسە، ئىمام شاپىئى، ئىمام بۇخارىي دەيدىكى، ۋە مىنەل بائىئىن. ئۇ ساتقۇچى ئادەمدىن ھېسابلىنىدۇ. ئەگەر ئۇ ئادەم ساتسىمۇ، مۇشتەرىنىڭ قولىغا ئۆتۈپ كەتسىمۇ، بۇنىڭكى زىيىنىنىڭكى ئۆزى بائىئ بېرىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئالغان پۇلنىڭكى ئۆزىنى مۇشتەرىگە ياندۇرۇپ بېرىدۇ، دەپ مۇشتاقچۇ دەيدۇ. شۇ دەيدۇ. ئەمدى بۇنىڭدا ئىزا بائە دەپ مۇشتاق قىپتۇ. بۇنىڭ ھەم ئىختىلاپ بار. بەزى ئۆلىمالار ياق، بۇ بائىدىن ئەمەس، بۇنىڭكى زىيىنى ئاشۇ سېتىۋالغان ئادەمدىن بولىدۇ. ئەمدى سېتىۋالغان ئادەم ئۇقۇپ تۇرۇپ بۇنى ئالغاندىن كېيىن، زىيان تارتىپ كەتسەممۇ مەيلى دېگەندىن كېيىن، ئۇ چاغدا بۇ ئادەم بۇنىڭغا رازى بولدى. رازى بولغاندىن كېيىن بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئۇ چاغدا ئۇنىڭكى ئالغىنى ئالغان. ئۇ چاغدا زىيان ساتقۇچى ئادەمنىڭكى، سېتىۋالغان ئادەمنىڭ ئۆزىدىن ھېسابلايمىز. ئۇ ساتقان بولغان بائىنىڭ ئۆزى پايدىنى ئالغان، ئالغان دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئابدۇللا ئىبن يۈسۈپ، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزلەرگە مالىك، مالىك بولسا ھۇمەيدتىن، ھۇمەيد بولسا ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، دېدى ئەنەس. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى. مېۋىلەرنى سېتىشتىن ھەتتاكى مانا سالاھىيىتى ئاشكارا بولغاي. دېيىلدى شۇ ئەنەسكە. ۋەما تۇزى دەپتۇ. تۇزى دېگەن نېمە دېگەن گەپ دېسە، دېدى ئەنەس، ھەتتاكى قىزارغاي. چۈنكى ئۇلارنىڭكى مەدىنەمدىكى ھالىتى كۆپىنچە ۋاقىتتا خورما. خورمىدىن باشقا مېۋە ئاساس دېگەندەك يوق. ئەمدى ھازىر مەدىنەمدە خورمىدىن باشقا يەنە باشقا مېۋە-چېۋىلەرنىڭكى ئۆزىچۇ، مەسىلەن، ئۆزى تېرىپ ئۇنداق قىپتۇ، چىقىپتۇ ئاز. ئەمما ئەسلى تەبىئەتتە بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە خورمىدىن باشقا مېۋە ناھايىتى ئاز چىقىدۇ. مەسىلەن، ئۈزۈم دېگەنىدەك. ئۇ چاغدا بۇ مېۋىلەرنىڭ ئۆزى نەدىن چىقىدۇ؟ تائىپتىن. تائىپتىن. شۇنىڭدەك مەدىنە تەرەپتە بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارغا شامدىن كېلىدۇ. يەنى شام تەرەپتىن. بۇ يەردە كۆپىنچە خورمىنىڭ گېپىنى دېيىلىدۇ ئەمدى. دېگەن، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. بۇنى توستى دەپ، ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئۇنىڭدىن كېيىن، «أرأيت إن إذا منع الله الثمرة بما يأخذ أحدكم مال أخيه؟» خەۋەر بەر. قاچانكى ئاللا تائالا مېۋىنى توسسا، بىر مېۋىنى نېمە قىپتۇ؟ توسۇپتۇ. بۇ ئادەم، مېۋە سالاھىيىتى ئاشكارا بولۇشتىكى ئالدىدا ئۇ ئادەم مېۋىنى ئېپتۇ، دەرەخنىڭ مېۋىسىنى. ئەمدى ئاللا تائالا ئىرادە قىپتىكى، ئىرادىسىغا، لەۋھۇل مەھپۇزدا، مانا بۇ ئادەمنىڭكى، ما دەرەخنىڭكى مېۋىسىنىڭ ئۆزى، مانا سالاھىيەت يېتىشتىن بۇرۇن يا ئاپەت تېگىدۇ، يا بىر بولمايدۇ بۇ، دەپتۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم ئالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بىلەن ئالىدۇ سىلىنىڭكى بۇرادىرىڭلار ئۆزىنىڭكى قېرىندىشىنىڭكى مېلىنى؟ نېمە بىلەن ئالىدۇ؟ ئۆزىنىڭ قېرىندىشىنىڭكى مېلىنى نېمە بىلەن ئالىدۇ؟ ئاللا تائالا ئۇ ئادەمنىڭكى مېۋىسىنىڭ ئۆزى ئۇنى ئاپەتكە ئۇچۇرۇپ بولمايۋاتسا، بولمىغان نەرسىنى ساتقۇچى ئادەم، باغنىڭ ئىگىسى بولغان ئادەم سېتىپ، ئاندىن كېيىن، مانچە پۇل، ئانچە پۇل دەپ، ئۇ پۇلنى ئۆزى، ھەققىنىڭكى، قېرىندىشىنىڭ پۇلىنىڭكى ئۆزى تۇرسا، بۇنىڭكى قارشىلىقىدا بۇ ئادەم بىر نەرسە بەرمىسە، بۇ ئادەم بىكار، بىكار بۇ ئادەمنىڭ پۇلىنى ئېلىۋالدى ئەمەسمۇ؟ بۇ نېمە ئەمەسمۇ؟ بۇ زىيانچۇ، زىيان. ئۇنداق بولغاندىكىن بۇ دۇرۇسچۇ ئەمەس، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن نېمىلا ئالىدۇ ئۆزىنىڭ قېرىندىشىنىڭكى پۇلىنى دېگەندىكىن، دېمەك، ما پۇلنىڭكى ئۆزىنى، ما پۇلنىڭكى ئۆزى ئاشۇنداق ئاپەتكە ئۇچرىغان بولسا، ساتقۇچى بولغان باغنىڭكى ئىگىسىدىن بولىدۇ دەيدۇ. ئىگىسى تۆلەيدۇ ئۇنى. ئۇنداق بولغاندىكىن، ئالغان، ساتقان پۇلنى ئالغۇچى ئادەم ياندۇرۇپ بېرىدىغان گەپ. ساتقان، ساتقان، ئۇنداق ئىش يوق. دېدى لەيس، ھەدىس بايان قىلغان يۇنۇس. يۇنۇس بولسا ئىبنى شىھابتىن، دېدى ئىبنى شىھاب. ئەگەر جەزمەن بىر ئادەم سېتىۋالغان بولسا، بىر ئادەم بىر مېۋىنى، مانا ئۇ مېۋىنىڭكى سالاھىيىتى ئاشكارا بولۇشنىڭ ئالدىدا. ئاندىكى بۇ مېۋىنىڭ ئۆزىگە ئاپەت يېتىپتۇ. ئاپەت يەتكەن بولسا، بولىدۇ. ئانداق بىر نەرسىكى يەتتى، ئۇ نەرسە شۇ مېۋىگە يەتكەن ئاشۇ زىياننىڭ ئۆزى شۇ مېۋىنىڭكى ئىگىسىگە بولىدۇ. ئىگىسى قاۋۇ؟ باغ ئىگىسى. باغنىڭ ئىگىسى بولغان ساتقۇچى بولىدۇ. خەۋەر بەردى ماڭا سالىم ئىبن ئابدۇللا، بۇ ئادەم بولسا ئىبن ئۆمەردىن، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. سىلەر ئېلىم-سېتىم ئىشىنى قىلماڭلار، مېۋە-چېۋىنى ھەتتاكى ئاشكارا بولغاي، شۇ مېۋە-چېۋىنىڭكى سالاھىيىتى. ئەمدى سالاھىيەت ئاشكارا بولغاندىن كېيىن، يەنە ئايەتتە دېگىنىمىزدەك، ئۇ چاغدا ئەگەر ئاپەت ئۇچۇرۇپ قالسىمۇ، ئۇچقۇشۇپ قالسىمۇ، ھېچ بولمىدى دېگەندە ھەممىسى ئەمەس، ھېچ بولمىدى دېگەن ئازراق بولسىمۇ، بۇ ئادەم ئۇنى يىغىپ، ئۇنىڭدىن كېيىن يا قۇرۇتۇپ، ياكى بازارغا ئەكىرىپ سېتىپ، ياكى ساقلاپ مۇشۇنداق شۇ قىلالايدىغان گەپ. ھېچ بولمىسا ئازراق پۇلنى قىلىپ قالغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا سالاھىيىتى ئاشكارا بولغان قەدەر ساتماڭلار دېگىنى شۇ، شۇ. ۋە ساتماڭلار سىلەر، مانا مېۋىنىڭكى ئۆزىنى قاقنىڭكى باراۋىرىگە نېمە قىلماڭلار، يول خورمىنىڭكى ئۆزىنى قۇرۇق خورمىغىچۇ ساتماڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلدى ئۇ دېدى، دەيدۇ ئەمدى. بابۇ شارائىت تائامى ئىلە ئەجەلىن. بۇ ئاشلىقنى مەلۇم بىر مۇددەتكە ساتسا، بۇ بولامدۇ، بولمامدۇ؟ مەسىلەن، بۇغداي يا قوناق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىنى بۇ ئادەم ھازىر ما مەبىئ بولغان نەرسە نەق ھازىر مەن ئېلىپ تۇراي، ساتقۇچى ئادەمدىن. ئەمما پۇلنىڭ ئۆزىنى مەن پالان ۋاقىت بېرەي دېسە بولامدۇ، بولمامدۇ؟ مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلسا ئەمر ئىبن ھەپس ئىبن غىياس. دېدى بۇ ئەمر، ھەدىس بايان قىلسا بىزگە مېنىڭ ئاتام، دېدى ئاتام. ھەدىس بايان قىلىپ بىزگە ئەمەش، دېدى ئەمەش. زىكىر قىلدۇق بىز ئىبراھىمنىڭكى، ئىبراھىم نەخەئىينىڭ قېشىدا گۆرۈگە قويۇشنى سەلەمدە. بۇ ھەدىسمۇ يۇقىرىدا ئۆتكەن. سەلەم بابىنىڭكى ئۆزىدە بۇ گۆرۈگە قويۇشنىڭ گېپىنى قىلىشتۇق. ۋاي، بۇ سەلەم قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ قانداق بولىدۇ، بولامدۇ، بولمامدۇ، گۆرۈ قويۇپ بىر مالنىڭ ئۆزىنى، بىر نەرسىنىڭ ئۆزى، ئا نەرسە ئالسا بولامدۇ، بولمامدۇ دەپ. دېگەندىكى دېدى. بۇ ئىبراھىم، بۇنىڭدا ھېچقانداق چاتاقچۇ يوق. دەپ، ئاندىن كېيىن ھەدىس بايان قىلىپ بەردى، دېدى بۇ ئىبراھىم. ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەسۋەد. ئەسۋەد بولسا ئائىشەمدىن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سېتىۋالغان ئىدى بىر يېمەكنى، ئاشلىقنى يەھۇدىيدىن مەلۇم بىر مۇددەتكىچىلىك. مەلۇم بىر مۇددەتكە نېمە قىلغان، ئۇنى سېتىۋالغان. مانا ھازىر مەن ئالىمەن، بۇنىڭ پۇلىنى پالان مۇددەتتە بېرىمەن. دەپ، ئاندىن كېيىن گۆرۈ قويغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يەھۇدىيغا ئۆزىنىڭكى تۈمى چاپىنىنى. مانا ئەسكەرلىكتە كىيىدىغان، ئۇرۇشتا كىيىدىغان تۈمى چاپىنىنىڭ ئۆزىنى مانا گۆرۈ قويغان ئىدى. ئاندىن بولغاندىن كېيىن مەلۇم مۇددەتكىچىلىك دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىپتۇ. قىلغاندىن كېيىن بۇ مەلۇم مۇددەتكىچىلىك دەپ، سېتىۋالغان، ساتقان ئادەم ئۆزى ماقۇل دېگەن بولسا، ئۇ چاغ ئۆزى نېمە ئۇ؟ دۇرۇس. ئانداق بولغاندىكىن بۇ دۇرۇس بولغاندىكىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، دەل ۋاقىتنىڭ ئۆزىدە بېرىشچۇ كېرەك. ئەمما بۇ ئادەم مانا ئالىمەن دەپ، بۇ پالان ۋاقىت پۇلنى بېرەي دەپ ئالدايدىغان مەقسەت بولۇپ قالغان بولسا، بۇ دۇرۇس ئەمەس. بۇ ھارام. بابۇن. بۇ بىر بابتۇر. قاچانكى ئىرادە قىلسا بىر ئادەم بىر خورمىنى بىر خورمىغا سېتىشنى، ياخشىراق بىر خورما سېتىشنى ئۇ خورمىدىن، ئۇ خورمىدىن ياخشىراق بىر خورما سېتىشنى ئىرادە قىپتۇ. ئەمدى خورمىنى خورمىنا ساتسا بولمايدىكەن. مەيلى ياخشى بولامدۇ، مەيلى ئەسكى بولامدۇ، ھەر خىل ئىسىمدىكى خورمىنى بىر-بىرسىگە مانا ئوشۇق ھالەتتە سېتىشقا شۇ بولمايدىكەن. ئانداق بولغاندىكىن مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ئېھتىياجى بولۇپ قېپتۇ. ياخشى بىر خورمىغا ياكى ناچارراق بىر خورمىنىڭكى باراۋىرىگە ياخشى خورمىنى سېتىۋالغان بولۇپ قېپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئا ئادەم ئۇنىمايدۇ، بۇمۇ، بەزى دەپ، ئۇ بەزى ماقۇل دېگەن بىلەن ئا ئادەم ئۇنىمايدۇ، ئوخشاش قىلىمەن دەپ، ئۇنداق بولغاندىن كېيىن قانداق قىلىدىغان گەپ؟ بۇنى قانداق ھەل قىلىمىز؟ تۇرامدۇ ھەر ئىككىلا ئادەم، بۇنىڭ ئېھتىياجى بار دېسە، بۇنى قانداق قىلىمىز دەپ، ئۇنى قانداق قىلدىڭىز؟ تۆۋەنكى ھەدىستە قىلىسىز، دەيدۇ ئىمام بۇخارىي. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە قۇتەيبە، قۇتەيبە بولسا مالىكتىن، مالىك بولسا ئابدۇلمەجىد ئىبنى سۇھەيل ئىبنى ئابدۇراھماندىن، بۇ كىشى بولسا سەئىد مۇسەييەبتىن، بۇ كىشى ئەبى سەئىد خۇدرى ۋە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. شۇنداق دەپ كېزىمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى ئىشلەتتى. يەنى، ئامىل، ۋالىي قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەمنى خەيبەرگە ۋالىي قىپتۇ. ئۆزىنىڭكى ۋالىسى قىلىپ بەكىتىپتۇ. شۇ خەيبەرنىڭ ئىچىدە باشقۇر، مانا بۇ شۇ، جىزيە، يو، باج، بىر نەرسە كېرەكنى يەھۇدىيلاردىن ئالىدىغانغا، ئۇنىڭكى بېرىدىغان شۇ ھېلىقى خورمىسىنى ئۆزى يىغىدىغانغا بىر ئادەم مەسئۇل قىپتۇ. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن كەلدى، بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا بىر خورمىنىڭكى جەنىب دەيدىغان بىر خورمىنى ئېلىپ كېپتۇ. سەل ياخشىراق بىر خورما ئىكەن. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەكۇللۇ تەمرى خەيبەر ھاكازا. خەيبەرنىڭ خورمىسىنىڭكى ھەممىسى مۇشتاقمۇ؟ دەپتۇ. دېگەندىكى دېدى ئۇ ئادەم، يا قەسەم ئاللاغا، يا رەسۇلۇللا. جەزمەن بىز ئالىمىز، مانا بىر سانى مانىڭدىن ئىككى ساغا. بىز ما ياخشى خورمىنىڭ ئۆزىنى باشقا خورمىدىن ئىككى سا بېرىپ، ما ياخشى خورمىنى ئالىمىز، دەپتۇ. بۇ ئەسلى دۇرۇس ئەمەس. دېگەندىن كېيىن، ۋە ئىككى سانى ئۈچ ساغا ئالىمىز. مانا ئىككى سا ئوبدان جەنىب ناملىق خورما بولغان بولسا، بىز نورمال خورمىدىن ئۈچ سا بېرىمىز. مۇشتاق ئالىمىز. ھەممىسى ئۇنداق ئەمەس. بۇ ئېزىچۇ، بۇ ياخشىسى، مانا ناھايىتى جەنىب دېگەن ناھايىتى ئاز. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا تەپئەل، بۇ ئىشنى قىلما. قانداق قىل؟ ئەگەر سەن ياخشى خورمىنى يېگۈڭ كەلسە، سېنىڭ قولۇڭدا ناچار خورما باركەن. ئۇنى قانداق قىل؟ ئۇنىڭ يولى، سەن ساتقىن ھەممىسىنى دىرھەمگە. پۇلغا سات. ياخشى خورمىنىڭكى، يامان خورما نېمە؟ ئەسكى خورمىنى، ناچار خورمىنىڭ ئۆزىنى نېمە قىل؟ پۇلۇڭغا سات. ئۇ پۇلۇڭغا ساتقاندىن كېيىن، ئاندىن كېيىن قانداق قىل؟ ئاندىن كېيىن سېتىۋالغىن. ئاندىن كېيىن ساتقىن، ھەممىسى دىرھەمگە سات. ئاندىن كېيىن سېتىۋالغىن سەن دىرھەمنىڭكى باراۋىرىغا نېمە قىلغىن ئۇنى؟ جەنىب ناملىق خورمىنى، يەنى ھازىر ئەجۋە دەيمىزغۇ، مانا ئاشۇنداق بىر خورمىنىڭكى ئىسمى ئىكەن، جەنىب دەپ ئاتىلىدىغان. مانا مۇشۇ خورمىنى شۇ سېتىۋال. بۇنىڭكى ئامالى شۇ، شۇ. ئەگەر ئۇنداق قىلىپ قالساڭ، بۇ نېمە بولىدۇ؟ رىبا بولىدۇ، ھەم بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن، مۇشۇ مېۋە-چېۋە، ئاشلىقتىن ئىبارەت بولغان نەرسىنىڭ ئۆزىنى ئۆز ئوخشايدىغان، مانا ما يازغىيتتى، ما بۇغدايتتى، ما بۇغداي بەكرەك سورتلۇقتى، مانا ما سەل ناچارراقتى دەپ ئاشتاق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ئوبداننى ئىككىگە، يا ئىككىنى بېرىپ، ئوبداننىڭ 1 كىلو ئالىدىغان ئىش بولۇپ قالسا بۇنى قىلماي، قانداق قىلىشىمىز كېرەك؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىرشاد، يول كۆرسىتىش جەھەتتە ئۇنى سېتىپ، يەنە ئاشۇ ئەسكىسىنى، ئۇنىڭدىن كېيىن، ياخشى قانچىلىك ئالساق، پۇلى كېلىدۇ، شۇنچىلىك ئۇنى سېتىپ، ئاندىن كېيىن پۇل ئاپىرىپ، ئاندىن شۇ ئېلىشىمىز كېرەك. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نېمە بولمايدۇ، ئەنە، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مېنى رىبا ياكى بولىدۇ، بولمايدۇ دەيدىغان ھېچقانداق شۈبھىچۇ بولمايدۇ. ئامالچۇ مۇشۇ. بۇنى نېمە قىلىش كېرەك؟ دىققەتچۇ قىلىش كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.